قديمة ناي لومي رئيس وقعنا انتايو أبزبل ناي أبي ناي وقع ترومبا كاب بوتاتون بحقوتاتون انتاي في اللي أبين إساسنك أم انتاي راحوني فلاليون زبلي أبي علتي خون وغنو بزي قدس إثيوبياوي أبوتاتون بحقوتاتون أب إرترا خواقو انكلو حتى دبترح من لا ساين نبلا أصفح بحهم بحيلي إرتران معمت أرنين እቲ ኣስፋሕፋሕን ጎባጥን ሕልናኣቶም ብደገፍ ብርእሲ ሓያላን ኣሜሪካ ተዓዊቶምሉ እቲ ተበፂሑ ዝነበረ ናይ ሓሶት ፌደራላዊ ውዕል ብምፍራስ ንሃገርና ኣብ ትሕቲ ግዝኣቶም ኣትዮማ እቲ ውዕል ዘፈራረመ ምዕራባዊ ዓለም እቲ ዘፈራረመ ውዕል ተጣሒሱ ሃገርና እናተጎብጠት ህዝቢ ኤርትራ ስለ ዝተቃወመ እናተጨፍጨፈ ኮነ ኢሉ ክሒዱ ንኢትዮጵያውነት ኤርትራ ተቐቢሉ እዚ ክሕደት እዚ ከምቲ ወኻርያ ዝበለቶ እዩ ሓደ ሰብኣይ ኣብ መገሽኡ ሩባ ክሰግር ተዛዚሙ ሕጅ መሊኡ ፀኒሑ ስለዚ ኣብኡ ከዓ ገበል መፅዩ ገበል በጃኻ ስግረኒ ምሳኻ ኢልዎ ማለት እዩ ንሱ ከዓ ፅቡቅ ሓሲቡ ኣብ ከረጢት ነይሩ ኣብ ከረጢት ኣእትዩ ኣሲሩ ኣብ ርእሱ ተሰኪሙ ኣስጊርዎ ፈቲሑ ፃዕበል ድሓንኩን እንተበሎ ወፂኡ ክበልዓካ እየ ፀኒአ ዘለኹ ኢልዎ ፅቡቅ ክንዲ ዝገበርኩልካ ካብ ሞት ኣድሒነካስ ሕጂ ክትበልዓኒ እወ ወኻርያ መቸም ኣብ ጥቓ ዝህደንን ዝመውትን እያ ኮለል ትብል ወኻርያ ፀኒሓ ወኻርያ ትፍረደና ይብል ሕራይ ፍረደና ትብል ይብል ትገብር ወኻርያ መጀመርታ ነገሩ ፍሲሱ ትሰብኣይ ከምዚ ኢለ ከምዚ ኢለ ከምዚ ኢለ ስጌረዮ ሕጂ ከዓ ክበልዓካ የብለኒ ኣሎ ክንዲ ፅቡቅ ዝገበርኩ እሞ ፍርድካ ሃበና መጀመርታ ከመይ ጌርካ ካስጊራቶ ኣስጊርካዮ ኢላቶ ከምዚ ገይረ ኣብ ከረፂት ኣትየ ተሰኪመ ኣስጊረዮ ኢሉ እቶ ኢልዎ ኣብ ከረፂት ኣትዩ ኣቕሊሉ ከምዚ ገይረ ኣስጊረ እሞ ገበል ኣብ እግርኻ ዱላ ብኢድካ ዳ እንታይ ክፈርደካ ደሊኻ ኢላቶ ይበሃል ሕጂ ወኻርያ በላሕ እያ ምክንያቱ ከም ገለ ኢሉ መሊቑ ተወፀስ ክውሕጠኒ ክጎየኒ ኢላ ንዕኡ ግን እቲ ዘድሊ ነጊራቶ ማለት እዩ ስለዝኾነ ከምዚኦም ገይሮምና እቶም ብርእሲ ሓያላን ኣሜሪካ ዝምርሑ ዝሕገዙ ኢትዮጵያ ሓገዝ ዝበሃል ጥራሕ ኣይነበረን ብወታደራዊ መዳይ ይኹን ብኢኮኖሚያዊ መዳይ ይኹን ክሳብ 60 ሚእቲ ናብ ኣፍሪቃ ዝኸይድ ኤይድ ናብ ኢትዮጵያ ይኸይድ ነይሩ 60 ሚእቲ እምበኣር ተቃውሞ ሰላማዊ ሰልፍታት ተቃውሞ ሰላማዊ ሰልፍታትን ፅርዓን ናብቲ ብስመ ሕቡራት ሃገራት ዝበደለናን እዝኒ ሰማዕ እዝኒ ስለ ዝሰኣነ ብተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተመርሐ ፖለቲካውን ዕጥቃውን ቃልሲ ኣብ 61 ክጅመር እዩ ግድም ኮይኑ እምበኣር ኢትዮጵያ ከምቲ ኣቐዲመ ዝጠቐስክዎ ሕቶ ናፅነት ኤርትራ ደምሲስካ ምግዛኣ ስለ ዝነበረ ብቁጠባውን ወተሃደራውን ሓገዛት ናይቲ
ዝኸድዓና ዓለም እናተሓገዘት ቃልስናን ህዝብናን ንምድምሳስ ተበጊሳ ኣብቲ መስርሕ ህዝብና ተጨፍጪፉ ንብረቱ ቤት ቆፀረ ተዘሚቱ ጥኑሳት ኣዴታትና ብኻራ ተሓሪደንን ተቐቲለንን ህዝብታት እናኣከብካ ብመትረየስ ወይ ከዓ ብብሬን ተጨፍጪፉ መንእሰያት ብኣስላፍ እናተሓንቁ ተደርግዮም ኣብ ልዕሊ ህዝብና ዘይተፈፀመ ዓይነት ግፍዒ ኣሎ ክበሃል ኣይከኣለን እዚ ኣብቲ ቀዳማይ 14 ዓመታት ተጋድሎና ኣብ ቅድሚ ኣዕንተ ኣሜሪካ ዝተፈፀመ ክኸውን እንከሎ እቲ ካልኣይን መቐፀልታን 16 ዓመታት ከዓ ኣብ ቅድሚ ኣዕንቲ ክረምሊን ዝተፈፀመ እዩ ናብ ሎሚ ንምፃእ ንኣብይን ኢሳያስን ዘተዓረቆም ዘሐጎሶም ኣብ ቅድሚ ዓለም ሓድሽን ዝተለወጠን ዝምድና ከም ዝሰርሑ ኣቕልቦ ዘወሃቦም ናይ ክልተ ጎረሓት ሓሙሽቲ ስንቆም ክቕፅል ባይታ ዘይተሰርሓሉ ናይ ሃታ ዝምድናን እዩ ነይሩ ንሱ ድማ ኣብይ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ዝጠፍእ ህዝብን ሃብትን ይጥፋእ ይተሃሞኽ እታ ናይ ኣቦታቱን ናይ ኣባሓጎታቱን ንግስነት ምውራስ እዩ ኣብቲ መስርሕ ንኤርትራ ምግዛእ ስለ ዝኾነ ከዓ እቲ መውፅኢ ናብ ባሕሪ ጥራሕ ኣይኮነን ዝድለ ዘሎ ኣይተ ኢሳያስ እስትራቴጂካዊ ዕላምኡ ናፃ ኤርትራ ኣይነበረን ኣይኮነን ንሱ ዝመርሓ ኢትዮጵያዊት ኤርትራ እዩ ኮይኑ ፀኒሑ ድሕሪ ምስዓር ደርግ ህወሓት ንምጥፋእ ዘበገሶ ስልጣን ኢትዮጵያ ስለ ዝዓገትዎ እዩ ውግእ ባድመ መንእሰያትና በሊዓ ኣይተዓወተትን ሽርክና ውግእ ንምጥፋእ ህወሓት ናይ ኣብይን ኢሳያስን ካልኣይ ኣይተዓወተትን እኳ ደኣ ኣብ ተንኮልን ምቅራሓንን ኣእትያቶም ትርከብ እምበኣር ከስ ኣብይ ጥሩምባ ውግእ ምእንቲ ባሕሪ ክነፍሕ እንከሎ ኩሉ ህዝቢ ኢትዮጵያ ዝስዕቦ እዩ ካብ ዝብል ንስልጣነይ ድማ መደልደሊ እዩ ካብ ዝብል ዝብገስ እዩ እቲ ዓለም ለኻዊ ናይ ውግእ ሕጊ ተኸቲሉ ዘይፈልጥ undisciplined ሰራዊቱ ኣካላቱ ብደም ንጹሃት ክሕፀብ እንከሎ ሓረቲ ካራርኡ እናወዛወዘ ዝፍክር ሰራዊቱ ናይ ኣቦታቱን ኣባሓጎታቱን ግፍዕታት ኣብ ልዕሊ ህዝብና ምእዋጅ ኣሰላልፋ ክልቲኦም ኢሳያስ ካብ ዩናይትድ ኣረብ ኤሚሬትስ ናብ ስዑዲ ክዝምብል እንከሎ ኣብይ ድማ ነታ ካብ ኤርትራ ዝተፋትሐት ኤሚሬትስ ሓቂፉ ይለኣኽ ኣሎ ካብዚ ቀፂለ ሃገርና 2023 ብኸመይ ሓሊፋቶ ናብ 2024 ከ እንታይ ሒዛ ተኣቱላ ክንርኢ ግድን እዩ 2023 ሃገርና ብማሕበራዊ ብቁጠባዊ ፖለቲካዊ መዳያቱ እንተለኪዕናዮ ብቁጠባ ካብቲ ቅድሚኡ ዓመት 2022 ዝነበረቶ ድኽነት
زي وصتن مليسا إنا دخيتن كيدا محبرا وداتا جينا كاب عفنان ستالينا وچقونا ملكن أيوصتن سلزخون خا هزبا زي استنفسلو زي انكسعسلو عداقو بهقدفن أداخلتن زدحزئ حاون حاو زي تأمامنلو أبناي رعدن مرحح عقن ينبر يقصلال بوليتيكاو ميداي كاب حد ستاليناو ملاخي أتلعاقتن هزبا انبي يأكل أبزبللو درجة أنسحن سلزخون خا تودادرتي بوليتيكاو سلفتات تفطر أيكالن اتملكي كابوج نابوجات نانتري كاب قصالي دخنت موتن مبتتان كوص زي مخالو راح زي كونه نابزخ بدن زخررن ملكعو نام عبله نعمت بالتشحن إسرانا 4 يقبلها له إزي بدفني كبر هزب إرترا زي تقالس كالون زي تتصبخايون يخا رغيبكا زلخمو أب 2024 الحسن نعخا تقلقلن استلوت عامت تكون الكا نمني من يطرح زي كونه نسو حق خوينو من انتي ترغاغص الكا قالسنا قصالي امباركس اوكي كورات تساتف قلطيفا التلاوت زل عالم نملختن ጨቆንትን ጥጥሕ ባይታ ድማ ትፈጥሮ ዝመስል ሃዋሁ ጂኦፖሊቲክስ ካብ ንዓኻትኩም ምርኣይን ብዓይንትኩም ምርኣይን ብእዛንኩም ምስማዕን ዝተኸወለ ስለ ዘይኮነ ኣብ መስርሕ ከነልዕሎም ስለ ንኽእል ሕጂ ብዛዕባ ኣቶም ክቕዝመልኩም ኣይደልን ተኺልና راب رئيتوتاتن حتوتاتن تساتفو غزا نئتو أب منالبات أب أسالي كابز حلفة استوهبلنا لبواتات رئيتوتات እንደገና ሪቫይዝ ጌርና ክንሪኦ ኢና ሕጂ ግን ንገዛ እገድፎ እቲ ዝኸይድ ዘሎ ወይ ደኣ ኣልዒልና ስለ ዝነበርና እምበር ኣብ ዝሓለፈ እውን ካብቶም ርእይቶታት ዘቕረቡ بسنكتي كل الدياسبورا زكايد قالسي بفلايكا مثلا بوليتيكاوي حيلتاتن سريعا كاد حلافنة تسكنن هزبي وي كمالون إلو تحسب هزبي رئيتوتات تقبلنا بقدامه هذا يخاب رداء استباح له منئسي تساتافي انتايو زبلنير ودبات چارتراتهم زي كونه لبتاتهم زقدس توفاين زحتتيو أبقصالي انقفات زخونا ودبات فتشكا أقاليعكا ناب هزبي كغير ما يزقبان
ناي متكلن أتراجعومون حتوي بالصحفو أيكونان كنكيد زلنا أم ترجام اتمتكلي زقدسن كنكتاتل زلنا بهالايني جمال كاب أتلانتا كم حزبي كاب إساوى أجندا أيوصانا كل هايمانوت كل عينة هايمانوتاوي قبيلاوي عدماوي ولوداوي فلليات ألنا يساعدنا أب إرترا حزباوي ملعا على مانيفستو كم حزبي إنك على سلو هانيسنا تبقسو نوسد قالي عثمان زغلونيرو سانتايو ندبات ننوح عمتات انتاو النتاتو ماريهم ناي سرحوا اي كعلو كاب عقمتاتهم نلعلي كنت ألبوم أي نخيلن أبالاتن إن حدا قوان ناتدخما زخدا زرلوا بوليتيكا والدباتين أب سلطان يوم بوكوت هاز ودادو زرلو حزبنا بنصور كفلت يقبقو متكاتا انتاي كقبر يقبع بكامي يتكا نلعلي 3 عمتات تتصبي تخوينا كنبرقنا أي قبائن يبن إذي أبقى جزيو نكات علو نما يتقلو انتاي قبر زبل حتى كملس يفتاني تنودبات كم تزبل وخص حجي زسعي نقر سع زي رأينا حنت نقر نسبي إترا غيرنا زبحال يلا كم بوليتيكا ودبات راح تنسم عطرة نسبي إترا منم عينت لو تخقبر له زخيل كوينو عين رخبان نزن مع الرايو استفل عليه فتنتات يكاين اتفتنتاتون نودبات زملكت سلزخون كل جيزي تنودبات كا ممس ناتن وداي التحيزن سلزريو نتصور ملسي بمهب كتحبابرا اي الرايان سلزخون انتا يتبع عند رأسو هاجر أم مدحان فلليات كانوا قلنا حديكا حدا هاجراوي بوليتيكاو جنبار مسرح بتكبار دليت يبلنا بتكبار دايدا بقاف من مصداق يزبلان مخنياتو نهزبخا كابز زخف زمصو سلازيل النابرسي مصائي ولدأ اتهاجر اب موتن اب سدتن نارغفه تزترفه ابز نريو زلنا هيوت انهالو من يوم اتوم نيرترا كما برولا كربحلا كون نوازفون اساس نسو السرعه بجله قدفنا داخلتهم مطرح ازي زي الرأيهم ديو مهرات اللوم نمثالي ابوشتنا بوطان اذا كله ما انت اخذ دخاز قرص كوننت حزبنا بهاجر موت
تمنأسي ولودا كاب 7,000 ናብ 8,000 ዝጠቕስዎ ኣለዉ ኣብዚ ዝሓለፈ ናይ ትግራይ ውግእ ዝተካየደ ዝጠፍኡ ኣብ ባድመ ዝጠፍኡ መዛክር ንግደፎ ናብ ካሊእ ምስ ትዶብ እዚ መዓንጣ ወላዲት ጥራሕ ዘይኮነ መዓንጣ ሓው ሓብቲ ከም ዓዲ ዘለዉ ስኳ ንእሽተይ ውጥውጥ ምስ በሉ ዝሳተፍዎ ዝኣትውዎ ጉዳይ ስለ ዝኾነ ከዛርብ ዝኽእል ኣይኮነን እቲ ብደገ ኣለኹ ዝብል ትኽቃለስ ዝኽእል ሓቢሩ ክቃለስ ዘይምኽኣል እንተቲ ዘዳኽር ምስኦም ግን ገሊኡ ስለ ዘይፈልጥ ኣይኮነን ዓዲ ዝበፅሕ ንሱ ተቡ ዝርኢ ንሱ ገንዘብ ዝኸፍል ምእንቲ ዝስርዓት እዚ ንሱ ይሪኦ ኣሎ እቲ ጥሜት ይሪኦ ኣሎ እቲ ክፍኣት ይሪኦ ኣሎ እቲ ዘይምምሃር ይሪኦ ኣሎ ክሳዕ ክንደይ ሕክምና ብሕማቕ ኣሎ ኣብቲ ዓዲ በፂሖም መፂኦም ሰኣን አንቲባዮቲክ ሰብ ይመውት ሰኣን አንቲባዮቲክ እቲ ዝቐለለ መድሃኒት ምናልባት ብቐረባ ክርከብ ዝከኣል ኣብ ዓለም አንቲባዮቲክ ስለዚ እቲ ድኽነት እናበርትዐ ይኸይድ ዘበለኒ እቶም ዝፀግቡ ከዓ እቶም ዝጠቐስክዎም ኮይኖም እቲ ዘሕፍር ነገር እቶም ምሁራቶም ሲ ንኢሳያስ ኣፈወርቂ ፍሉይ ሓንጎል እዩ ዘለዎ ኢሎም ከም ኣምላኽ ክሪእዎም ፍታኖም እዚ ጭቡጥ እየ ዝነግረኩም ዘለኹ ኣብ ዓዲ ዘለዉ ይኹኑ ምሁራት ኣብ ስደት ዘለዉ ደገፍቲ ምሁራት እንታይ ዓይነት ምሁራት ክበሃሉ ይኽእሉ እዚኦም ኣዝዊሮም ክሓስቡ ዘይክእሉ ረብሓን ድሕር ዘይብሎም ኣትሊስት እንታይ ዝኸውን ዘሎ ኢሎም ክሓስቡ ይክእሉ እንተግዛእቲ ኮይኖም ክነብሩ ፍቃደኛታት ይኾኑ እዚ ኩሉ ክንሪኦ ዝግባአና እዩ ከም ህዝቢ ክንገጥሞ እንኽእል ኣገባብ ኣለና ዶ ወይስ ከምኡ ኢልና እናተቋየቁና እናተዛረብና ምክንያቱ እቲ ዕላማ ናትና ናይ ንጋባእ ካብ መሰረቱ ህዝቢ ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ ክሰርሓሉ ኣብ ዝኽእል ደረጃ ሓደ ምሕባር ፀላኢ መን እዩ ብኸመይ ከ ይጭቁኖን ይቐትሎናል ከለሊ ክኽእል ፀላኢኡ ዘየለለየ ናይ ጥይት ዕላማ የብሉ ናይ ፖለቲካ ዕላማ የብሉ ኣለልዩ يأكل دحر حجي ولدنا نحن نفلطون زعبينا دك اي تبلني لون يا مزسليو نيرا قدم دقوم منبر دحر دقوم زمن ولادي اعبينا لومي ካብ ሕቑፈኻ ተመንፂሉ እናተወስደትን ብፅፃ ኣይትብልን ይኣክል ኣይትብልን እንተሃደሙ እቶም ቆልዑት ኣምፅኦም ተባሂሉ ገዝኦም ከብቶም ንብረቶም ይዕሸግ ደልዮም ከይዶም ኣምፅኦም نحنا دوخن تميلكا نحنا دوخن عشقلكا نعاخد نموت لهم يركبوا سلام تايت ولادي نزل عالم زنبر دلوي دحر ولادي كان تختر فني إلو كل حال زي كده أبرسخهم ومقبارهم ككلتم يتنقفا مخفت مع صوها يغفلوها حراي اللي خفل
إذا كنريو زقبعنا أدقيقنا كنحسبلو كنريو زقبعنا هزباو قداي ውድባት ኣይሰርሓን ውድባት ኣይኮናን ክንዲዚ ዓመት ገይረን ኢልና ንሓልፎ ነገር ክኸውን ኣይግባእን እንታይ ክንገብር ንኽእል ካብዚ ወፃኢ ዝብል እንተንድህስስ ከምዚዞም ርእቶታት ኣቐሪቦም ዝበልኩም መለሶ እቲ ዝሓሸ ኣገባብ ምዃነ ስለዚ ከመይ ኢሉ እዩ ህዝብና ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘሎ ተናቢቡ ተረዳዲኡ የኣክል ኣብ ዝብለሉ ደረጃ ኣይፀዓድን እየ ዲስኦቢድየንስ ኣብ ዘሕድረሉ ደረጃ ክበፅሕ ዝኽእል ተረና ከንታይ ይኸውን እዚ እቲ ክንዘራረበሉ ዘለና ቀንዲ ጉዳይ ኢለ ኣምን እንተዘይሎ ኣብ ጉዳይ ውድባት እንድሕር ተፀቢና ኣነ ሕፍረት ወይ ከዓ ስክፍታት ዘይብሉ እየ ክዛረብ ዝደሊ ውድባት እኩባት ናይ ፖለቲካል ኤሊት እየ እቲ ኣባለን ሪሊ ይርድኦ ድዩ ዕላማታተን ፕሮግራማተን ይርድኦ ድዩ ንምንታይ እን ፖለቲካ ውድባት ዝስራሕ ኣይርድኦ ድዩ እቲ ኣባለን ዝብል እንተዘይክርድኦ እኮ ምናልባት ፕሬሸር ትገብር መኽኣለ እየ ዝብላ ተሒዘ ፀኒሓዊ እዩ ተካያይደአን ንሱ ከዓ ብኡ መጠን እዩ ዝኸይድ ምስአን እየ ዝብል እንተዝኸውን ነይሩ ፑሽ ክገብር ምኽኣለ ነይሩ ለውጢ ምግባር ኣብተን ውድባት ክሰርሕ ምኽኣለ ነይሩ እሞ ኣብ መንጎቲ ክካየድ ዝግብኦ ቃልሲ ኣብቲ ህዝብን ኣብ መንጎቲ ትፅቢት ካብ ውድባትን ዘሎ ጋብ ክምላእ ክኽእል ኣሎ ስለዚ ሕጂ እውን ንዘልዒልና ክንዘራረበሉ ዝግባእ እዩ ባህላየ ሰይድ ታንኪዩ مرحبا سلام سلام نقولهم نسي انتا وين يسمعنا رخي بالكاي تسلل قوانا فتني لك حو هاي تقالل يا تانجر معناتو تسأقمنا أبت تاريخنا يزولو أبتي جزي قالسن كلنا مسح واحد زي دلي كم ده حجت بلازنا حكاتا عنتو كسجرة كاز ولونتي قبل بالكا كومو غيرهم نساتهم نسيساس كوينام نحواتنا قتلنا باريرنا مالتين جوحا هجي قتلوا دماني تقاليسكا ناسنس وسيو تباهيلوها أكندي دوبكا تهنتت دحان تباهيلو سؤيلهم كيدهم كوموها سنحيلوها زي باتيرا هنوت إذا هنقبر كبهالون كولو مترسون تامسيا أبتس عن شومنتن زاني بعد ما مسيا مالتي حجي سوهمت انكولو انتا يوتي ساقامو تي دوكت حنسي سنيرو انتزخون أبجيزي فقرن سلامن انكولو أبزخلو أي مودانان جن انتايو كم دي تبلون تاني حكاها كلتا قرحات كلتا تنكولات حام هوشي سنكم كوم إلهم نوم هم إلهم كا أبزخلو ساقام أو جوهمنا ناتاتهم كا دحان نيرو تي ساقام دلو نايتن opposition party my enemy's enemy is my friend تتقليلا الدسابة أتين تتقليلا إثيوبيا أتين حجي خاصوان كلها كم حنتو غينان كم حنتو دب كوننا يخونان دعاتوان تايداني بليلان قليلان دولو من قدين عام بزبوق تعمم وتنويانا خطقوا ملاني لهم غيرهم من sadly ምንም ነገር ገብሩ አይከኣሉም ምክንያቱ ኢሎማ ኣብዚ ኣኹንኩም እትረፍዶ ክትኩሱ እምኒ ኸማን ክትውርውሩ ኣይንፈቕደልኩምን ኢና ሕጂ እዚ እንታይ እዩ እቲ ፀገሙ እዚ ናይ ኦፖዚሽን ሲ
ሓንቲ ከፍር ኣይከኣለን ድብል ዘረባ እዩ ምክንያቱ ከፍር ዘይከኣለሉ እቲ ዝነበሮ ባይታ ጥጡሕ ባይታ ስለ ዘይነበረ ጥጡሕ ባይታ ነይሩ እንተዝኾን ናብ ንሕጂ ከምቲ ኣብ ሱዳን ዝነበርናዮ ምናልባሽ ካልእ ትረፍሲ ምስቲ ጎንኻ ምስ ህዝብኻ ማን ክትራኸበሉ ትኽእል ነርካ እዚ ግን ገዛይን ገዛህን ማዕዶ ማዕዶ እንተፀዋዕኹ ዝሰምዕ ዶ ፀማም ደ ጌርካ እንደይሰማዓካ ፊስካ ግበረለይ ከም ቀደምካ ፊስካ ጌርካ ዘይትርክበሉ ቦታ እዩ ነይሩ ስለዚ ፀገምና ኣብቲ ታሪክና እዩ ዘሎ we never reconcile ኣብ ዓዲ reconcile ኣይገበርና እተን opposition reconcile ኣይገበራን እዚ ከይገበርና ድማኒ መፍትሒ ክንረክብ ብጣዕሚ ናይ ኣሸጋሪ ኮይኑ ይስማዓኒ ኣብቲ ናይ ኣብይ ዝበልካዮ ግን እንታይ እዩ ከምዚ ሰብኣይን ሰበይትን ኣብ ክልቲኦም ፀገም ነይሩ ሕጂ ተን ሰበይቲ እንታይ ኢሎም ኮፍ ኢሎም ቡን እንዳሰተዩ ከለዉ እንታይ ኢለንኦም መስለካ እዛ ድሙና እምበር ወሊዳ ፅቡቕ እሞ ሽምዳእዲ ነውፃሎም ገለ ኢለንኦም ንድሙ ዳ ኣብ ኣፍና ዝመፀና ኢና ንፅውዖ እምበር እንታይ ሽም ከነውፃሉ ተሃላሊኾም ወይ ተደሊ ክበልስ ከጀምር ኢሎማ እሳ ክጅምር እንኮላ እንታይ ኢላ قتل ድምፂ ኣለዎንሰን هو قتل هو سخجمر እንኮላ ነቲ ሓደ እንታይ ኢላቶ ነቲ ቀዳማይ ዘይፈለጡ ፍለጡ ኢላቶ ንሱ ድማ እንታይ ኢልዎ ነቲ ካልኣይ ከዓ ፈሊጦም ከም ዘይፈለጡ ኢልዋ እሳኻ ነቲ ሳልሳይ እንታይ ኢላቶ ደጊም ምትረፍ ኢለለኹ ኢላቶ ንሶም ድማ እንታይ ኢሎማ ኣመል ደሞ ተርፍ ንሕና ኻኒ ካብ ምደብ ደሎ መስርዕ ሓሊፍና ናብ ናይ ኣይተሓዙለይ ኣመለይ ኮይኑኻ ኣመለይ ኮይኑሎ ስለዚ we need to think deep እንደገና ነቲ ታሪክናን ነቲ ናይ ህዝብና ፀገም እቲ ናይ ዓዲ ድሕሪ 30 ዓመት ኣብዚ ተደርብያቶ ዘላ ንዑ ዓሚቑና ከይረኣናዮ ብኢሊት ናሓንሳ ንዛብ ኢሊት ዳኣኒ ኣውሪዱሎም እቲ ሓደ ዶክተር ክኸውን ደሊ እቲ ሓደ ፕሮፌሰር ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ክድም ኢሉ ይኸብል ደል ነይሩ ንሱ ስለ ዝኾነ ኸዓኒ they don't want to know they don't want to analyze they don't want to ነቲ መደረ ከሳላስልዎም ከማዕብልዎ ኣይከኣሉን ኣክንዲ ፀለውቲ ንኸውን ተፀለውቲ ኮይንና ንነብር ኣለና መሳርሒ ናይ ዘንጎራ ብትና ሕሉፍ ሓሊፎም ከዓ ብክልል ወያነ ሃገር ኣይኮነትና ኣብ ትሕቲ ናይ ወያነ ገለ ሕዚ ኩሉ ኣብ ግምት ተእትዎ ከለካ one cannot make me an inferior without my consent ጉዳይናን እቲ ናይ ሃገርናን ንውሽጢ ኢንወርድ ሉክ እንተንኸውን ነና ኣብዚ ኩሉ ኣይምወደቕናን ስለዚ እቲ መፍትሒ ኣብ ኢድና እዩ ዘሎ ታንክ ዩ ወዲ ኣለኹ መምህር ክፈታ ማይ ክዓፀይካ ነይረ ዓምቲ ወይ ድምፂ ምስ ገበረት ፈታ ثانك يو سعيد ባሻይ اوكي سلام መጀመርያ ንኩላትኩም ኩሉ ዝነበርኩሞ ወላ ሓንቲ ማለት ኩሉ ግዜ ንብሎ ስለ ዝኾነ ወላ ሓንቲ ተረፍቲ ህሊካ ክትወስድ ከሎ ዘርኢ ኮይኑ እምበር እዚ ጎደሎ እዩ ክትብሎ ትኽእል የለን ብከምታ ርእስቲ ተቐሚጣ ዘላ ግን እንታይ እዮም እዚኣቶም ማለት መን ሽሙ እዚ ሩምባ ኣብይ ካብ ኣቦታትን ኣብ ሓጎታትን ብምንታይ ፍለይ ኢሳያስን ኣብይን ካብ ኣብ ምንታይ ይራኸቡ ይፈላለዩ እንዳትብል ዘላ ሕጂ ግን እቲ ገለፃና ግን ናብቲ ዝውረደና ኩነታት እዩ ወሪዱ ዘሎ ወይ ከዓ ብድሕሪኡ እውን ፍታሕ ከመይ ትገብረሉ እዩ ወሪዱ ዘሎ ስለዚ እንድሕር ተፈኒና ኮይና ነታ ርእስቲ ክንገድፋ ማለሲ ኣብታ ዝበልኩማ ክንቅፅል ማለት እዩ ኣብዚ እንታይ ክንገብር ከም ዝግባአና ስለምንታይ እዩ ከምዚ ኮይና ዘለና ትብል ማለት እዩ ከመያ ከማዶ ትኸይድ ዋላ ከመያ هو እንታይ ዝብል what is the burning issue now መመረፅኩ ኣነ and where are we right now እንታይ እቲ burning issue ንዓና ዘድልየና ዘሎ ሕጂ እሞ እንተ ኣበይ ከበፂሕና ኣለና ብዛዕባኡ ክንቃለስ ከለና ሽዑ ውድባት ከነልዕል ንኽእል ውልቀ ሰባት ከነልዕል ንኽእል ምሁራት ከነልዕል ንኽእል ናይ ውሽጢ ዓዲ ከነልዕል ንኽእል ናይ ግዳም ዘሎ ላዕልን ታሕትን ከነልዕል ንኽእል ኩሉ ኣክሰሳቢሊቲ ኣለና ማለት እዩ
لذا خاطر قدامي ترأسي كسات نورد لنا أنا بزح جخت له أختمت نواصل حكم عينت هو بزيها من البعض أبي مس إساياس انتهى الرقيبهم انتهى كفلاليوهم نمنتع علامة انت رقيبهم التبل بحدا الرداء بسل بزل لما قدي كنوص كنكل من تمو نبتي زبالكا بداينا من انتخنات في أغريبيو ስለዝኾነ ኣብኡ ርኢቶ ዝህቡ ሰባት እንተዘይብ ልዮም ምናልባት ዘይሰማምዑ ወይ ከዓ እዚ ዝብሉ እንተኮይኖም then we can have some minutes for that ዘዘይልዩ ግን ብዓንዳ ርእሱ ከምቲ ዝበልካዮ እንታይ እቲ ሽግራትና ዝዓመት እዚኣ ከመይ ሓሊፋ ዝመፅእ ዘሎ ዓመት ከመይ ክገጥመና እዩ እንታይ ስለ ዘይገበርና ኣብ ዝብል ክንኣቱ ኣገዳሲ ይኸውን ማለት هو هجي እዩ كومو ዝቐፅል أوكي كومو دحر كوينو بزعبهم ما لسه عمت بلو دارجة 3 عمت تدارينا هنا ما تقتي هو جمرة سلازي كالي زين فلتو مستير ثريد ليو دارجة بحافشو أنا بزا نفسي اليوم they are all the same shit هذا خونو سرش خونو يلين كان ما جمرة خم بقص كلنا سلازي زقلابت محزنة 10 جزء زريوها هيوتهم كناوحو زغنا يكون قريتشات هذا بحرسة زلوا زفحترو بوجيرهم كأو زلعانو عدميهم كمتوا منتي إذا كل تجبرات رئينايو إنا الجون أبدن دسنايكم وإذا مثلا نجارات مركبة لنا مالتي الجون زجور جيرهم أبكم عينة ينكوتونا نحنا قل ستاندناتنا قم تقدم حجز نبرة صار وجق كنكونا ناتو وجق سي رئينايو إنا أبيتيوبيا رئينايو أبز حجز الله قناتات نعلمون نريوس لذلنا توتال نحنا حجي نوقع اندورس كنقبر يبلنا مغنياتو نعوتر نجار يلن دعلت أبنجاس ترى نقعت حزبنا خنا معبل كيلنا كنعوت نخيلنا مالتي امبي أبزبرولو توم محاورات كلهم نهقدف زقلقلو زبلو حالة زي تردو حزب مالتي كالون ترديوه خلص فرها مالتيو كالون بريديتو أبوق كم تكال كم عسكر كم وتهدر كوينو خاطو تيتو زخير زلو أكال مالتيو ስለዚህ ኣብዚ ኣተኪርና ክንሰርሖ ዘለና ጉዳይ እዩ ብመጠኑ ክንሰርሕ ፀኒሕና ኣብ ሓደ ደረጃ ከዓ በፂሕና ኣለና እንታይ ዝብል መርገፂ ሒዝና ነርና ትዝክሩ ትኾንኩም ኩልኻትኩም እዚ ደንበ ተቃውሞ ኣብ 3 ተመቒሉሎ ክንብል እንዳበልና ኢና ሓሊፍና ሓደ ምስ ሓያላት ተፀጊዑ ከም ናይ ወያኔ ዓይነት ድርዕም ኣቢሉ ኣትዩ ብድሕሪኡ ድመፅእ ሳዕቤናት ኣብ ግምት ከየእተወ ዝኸይድ የነተሎ ቤት ንዓናግን ከምዛ ዓይን ከምኡውን ሓያሉ ካልኦት የነተሎ ቤት ግድግዳው ሰንበሌጥ ከም ዝብሎም ሓራ ኣብ ሽግር ኢኻ ተኣቱ ማለት እዩ ሰንበሌጥ ስቂሉ ልውይ ዝብል ክሳይ ሓፁር ማለት እዩ ስለዚ እዚ ስለ ዝተረኣየና ገለና ኖ እዚ ውግኣት እዚ ምፅጋዕ ምስ ካልኦት ሓይልታት ኣየድልየና ኢንተርቨንሽን እዩ ቅድሚ ሕጂ ጎዲእና እዩ ሕጂ ድማ ዝኸይድ ዘለካ ናቱ ዕላማ ኣለዎ بمستير كمان يكون نزي بجهده نعنا خمسة تقولوا صنع خمس زباتاتون حيلتات أبو كوينهم نساتهم مالسي زعنقلوا أكاد أنت دا خوينو نعوم دقيف كا استقبل هذا المسرح أنت دا خوينو أدم حجي فرع أيران لون فرع حجي ما نعو خنتن كقولهم بر أفلبنا خفيفنا نقول لهم خنيات يبلان أبزل المرقص هنا مالتي كاله دما وحجي بشمل أولهونت تسجع كاد ماني نزل سرعات صوتو كنبدا لنا قال عطي خايو أنا دحين اللهم هو ما مزل سرعات صوتو كنبدا لنا مخنياتو الاولى ناسنا منتي كان الرئيس بويو إلا قلنا احنا الاولى بديمقراطيا وسرعات متكالمبر ديكتاتوريا وسرعات تخيلكا الاولى كا زل عالم كشرارفن زل عالم كا كم زخوينا لكا بمخنيت نابوق كتاتون عندما ديكتاتورات كتناوع نمبر ترجم يقولون بتجبر كارينايو حزب إيرترا كابتا اثناء ميدا قديف كاس كابتا نسأل كساب حجز مسألة 30 كرتن عامد كمان
كندي وقعت كايدو أب كندي تخلابيتو كندي سدت قتيمو رئينايو لنا مالتي ناو انتاينا غيرنا بزي زحالفه عمد اندحريلنا اب حدا درجه بصحنا لنا تبصحنا دلنا درجه ما كلن ودبات خونا ولا قال خمي غيرن اب حدا مصاي عرقا زبل اغباب قاس تخايديو اذا خا شمغلنا تاتون اتيو مالتيو فاسيليتيترز دينا خنبلهم ولا كاتالايزرز دينا خنبلهم زياتهم دما بناتهم او تبصحش تقاراريبن غير قرب نغرات تراي تريفو مالو مالتي قاتي ريبورت زغورلنا مسو دما تناي بايتو غداي مالتي منياتو ودبات كم زدليانا وانا امنينا غن سرحن كنصبارق الله يزاربنا زلو والقسبات مهورات كم زدلينا نامنينا غن اغباب اقالان سوميو زبل زلو كالوت حزباويان منقسقاتات زلو دما دقدمون دحارون كاني نحنا ابو خلو بتقلالو ننصق ديكونسي اغباب اكايدومن امسلالتومن كايدوم بمولو اب قمت نأتو زلنا مالتي بزخونه قد حجي خنريو خلنا دارقا مبزحتهم تذكرتكم اب حوار تخايدو زتي اب انتايد بهال ما رمتالي انتايد بهال تعبتي سنيت تخايدو زتي السلاتيت شو تخايدو زتي ابناي سنيتنا تخايدو زتي إذا كله تزايتو تخايدو انتا يمشيون دحريلنا دارقا اقراريبون ناي باي تخونه تايت فراي تليفون الله مستيرون تاعو بزي قدس زيوم عبد الحان كونتات ركبلو اتزلهم غلغله نغرات كقرارو طرح يدلهم عدمه خوهابه مالو مالتيو دحر سعيرهم سي زلي وسي ايسنون يوم مخنياتو بزح من حق يبلهم مخنياتو اجي درو اب كل حقيفه من الله تن تايد بال برجيد محمد خون ولا ياكل خون اذا كل حقيفه مسنه زلو برئسهم دارغا اب يونايتد ستيتس اوف امريكا بس يحلو مال نزلت لنا نراخب لنا يوم يوم اتحاد خمسي بسمعكم مبع العوت ياكل مالتيو نراخب لنا سميركم تراي مصونا زبلينا نركب زلنا نبر ناتول لنا يبلو قالوت ون نركب كنركبينا يبلو هم بعل بايتو مالتي لازم تشجر بوجنهم عيني بناتهم عين خريو خلنا ولا ون حجي بتكبرون نحريكم ابناي سلطنون بعل من يمشمهم قريبهم رئيهم كافهم شماغلتات مالتي كم بعل اسير غلتات رئيهم او تمال مشيت ليتي دغ رئيهم مالتي سلازي تقولوا نحنا وچمچم نبلولو شنخات ويكا عقبت زيبنا نغرات ننحد بدهم تقراريبهم اصبق كنتات ركوبلو بوغنهم كاين خريو خلكم مالتي انا سلازي عقبكشي مساتهم اي تقرارون مساتهم اي عقبون إلنا خنمزنا ينخلنا قل أبزي حاجة تعدلا تتقلب ناتناول أنا لا تتقلب كم تازق ربكوا قدم حجي تنزك قرارة حيلتات مو يمسأ بحنساب نسن ناتن هلونا الرقاقيسا مسكالوت شعو مقربات كقبرا نفسا فليتن سلازين فدا حيلا قريبا كزتيا لزخلا كنتات سلازي فتر مس حيلين كان هبان بقبو كترقم سلازخل زبلي بروبوزال نيروناتي مازي بناتي صبق لها كبهال كواتريكا الكوتو تكبار قم دارقان ابو خيدو كبلو خيل هجمالتي تكبار سلكعكم خيدو بركتهم هذا عينت ذلهم قال يوم قسيلهم يوم نتنقر تقبلهم ما ويكا خالي مسلون يروم قنكا كسابون وقسيتا يقربون يروم اب حدا زنبل كم زلنا غيركم تموزنوا يلوم كسا قريبهم نقفيتا عينتو وع حري او حدا زنبل زي لهم نحنا هم يبلنا الله تقالستي او نلنا انا نصبنيرنا نبليرنا قلناتهم عقباب قالسي كابو خوصص لذيك انا بحدا لهم مالتي لذي تا فورمولا دارغا لا تسرحت تخيدنا the only thing تعرف هذا الحجي ابز غزا نحر لنا مالسي نبزح نوحد نابنت ابتاز بالكوا مركز لنا نحنا مس حزبنا تراقبنا نتسراويتون كم تكال اميننا زي سرعات يفرس تتكال جن كنتقمولو لنا فحبتن كبر يولن نبلو نبرناون نهل بعلو عاوتون كم تكال امينلو ياكل كم تكال نتسراويت امينو مولو مالتي ابتو قدامي زقربو which is very good ስለዚህ justify قبرو لو نتنحنا نتسراويت تكاليو ስለዚህ بزيد دليتيو ابو قد اتدلما انببل
نبلو نبرنا انبخت بلا لك ندحر ديليخا طبنجاخا نابت زدليكا وجهاي نبلو نبرنا لكع كم تكالك امن لخلو ازي جاستيفاي غورنا له اودار باغن نغير لنا لازم سوم يودبو كم تزلوو يصبيو اكاكا يصبيو ምናልባት ንሕናውን ካብ ዝባይቶ ዝበሃል ዘሎ አብስትራክት እኳ እንትኾነ ተኾነታት ንጽበየ ነገር ክህሉ ይኽእል ኸውን who knows ስለዚ እዚ እውን ደሚርካ ሽዑ ትደንበ ናብ ክልተ ክጽመቆ ይኽእል ማለት እዩ ተባሃለ ናብ ክልተ ወይ ናብ ሰለስተ ወላቶም ናብ ህግደፍ ዝኸዱ ዘለዎም I don't think ዘዋጽኦም ስለ ዘይኮነ ንሳቶም እውን ናብዚ ማእከል ዝመጽሉ ኩነታት ክፍጠር ይኽእል እዩ ስለዚ ኣብ ክልተ ከመርዑት ኣብ ክልተ ክሳይ ይኸውን እሞ እዚ ሕጂ ኣብነን ዓድዱ ከመይ ገይሩ እዩ ቻሌንጅ ክጋባበር እንታይ እቲ ምስጢር ክፈልጦ ዘለዎም ነንሓድሕዱ ክመጽእ ይኽእል ፎርሙላ ማለት ይሽዑ ስለዚ ኣብ ጽቡቕ ኩነታት ኣለና ባህላይ ኣነ ግን ሓደ ነገር ክንጥንቀቐሉ ዘለና ነገር ኣሎ እሱ ድማኒ ናይ ታይም ጉዳይ ማለት እቲ ግዜ ድማኒ ሽዒሩና ቀዲሙና ስለ ዝኸይድ ሞ ካልእ ተሪዮታት ከዓ ስለ ዘንጸባርቕ ካልእ ኩነታት ስለ ዘንጸባርቕ ናብኡ ድማ እንደገና የማን ጸጋም ከይንብል ሞ ነትናትና ኩነታት ከይጉትቶ ድማ እዚ ሽግር ኣሎ ማለት እዩ ምክንያቱ ዲክቴተርስ ከምኦም ዓይነት ኣወዳድባ ክእለትን ከምኦም ዓይነት ሽጣራታት ክሳይ ምግባርን ምስኦም ዘሎ ገንዘባዊ ትሕዝቶን ምሳና ስለ ዘየለ ዝኾነ ክገላበጡ ክእሉ እዮም ወላ እውን ነዞም ሕጂ ናብ ኣሜሪካ ገጾም እዮም ዝውጅህዎ ዘለዉ እዞም ንሪኦም ዘለና መብዛሕትኦም ናብኡ እዮም ገጾም ዝኸዱ ዘለዉ ሕጂ ወላ እውን ህግደፍ እንተቐዲሞዎም እንታይ ክገብሩ እዮም ህግደፍ ኣብ ደይኣትዎን ኣብ ደይገላበጦን የለን ማለት እዩ እዚ እውን ክገጥም ስለ ዝኽእል ንሳቶም ኣብ ግምት ከእትዎ ዘለዎም ጉዳይ ንሕና ድማ ከይንቅደም ብዝኾነ ይኹን ኩነታት ክንጥንቀቐሉ ዘለና ነገራት ኣሎ ማለት እዩ ስኺ እንታይ እዩ ሓደ ከምቲ ናይ ኢትዮጵያ ካብዚ ድሑር ዝኾነ ኣገባብ ኣካይዳ ቃልሲ ናይ ኤትኒክ ፌደራሊዝም እዚ ፈፂምና ክፍንፈን ከም ዘለዎ ሃገርና ክንገብር ከም ዝግባአና ካልኣይ እዚ ሓደጋ ከም ናይ ሱዳን ዝኣመሰለ ሰራዊትና ናብ ክልተ ተመቂሉ ንህዝብና ኣብ ሽግር ከየእትዎ ንሕንፍሽፍሽ ሓደ ኣፉ ኣይ እኽሊ ዝኽሪ ከይከውን ሕብረተሰብና እዚ ክንጥንቀቕ ኣለና ሳልሳይ ነዚ ኣብ ሚድል ኢስት ዘሎ ኩነታት ከመይ ጌርና እንታይ ዓይነት ሚዛን ክህልወና እዩ ኣበየናይ መርገፂ ኢና ጠጠው ክንብል ከማን እዚ ድማ ብመጽናዕቲ ድማ ብዝተዋሃደ ድምፂ ቃልና ክንህበሉ ኣለና ማለት እዩ ኣብ ተወዳድባ እዚኦም ኩሎም ከምኡ ዝኣመሰሉ ነገራት ዝባርዑ ዘለዉ ነገራት ነዚኦም ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ነፍስና ክንጥርፍ ይግባአና ከማይን ዝኣመሰለን ሸነኻት ክዛረብ ከለኹ ማለት እዩ ስለዚ ካልእ ዝተረፈ ቀስዳልና ክንምለዎ ንኽእል ኢና ንግዚኡ ዘለኒ ግን ኣበይ በፂሕና ከም ዘለና እዚአን ክስንዱ ዝኽእል ሞ የቐኒየኒ ግርም ባሻይ ወቲ ዘሸግር ዘሎ እንታይ ብዙሕ ዓመታት ነዚ ንምብኳዕ ተኻይዱ ተሰንኪቱ ዝብላዓሉ ግዜ ዘይረአ ብምዃኑ እዩ እቲ ህዝቢ ዘሸግሮ ዘሎ ንሕና እውን ከም ንጋባእ እቲ ዕላማ ናይ ንጋባእ ደቂ ሃገር እንታይ እዩ ኣቐዲመ ኩሉ ግዜ እውን ንገልፆ ኢና ስለዚ ነዚ ዝኸይድ ምዕብልናታት ናብ ህዝብና ተስፋ ክኸውን ተስፋ ስለ ዝገበረ ከዓ ክለዓለሉ ብዝኽእል መገዲ መልእኽቲ ክነቕርብ ዘይምኽኣልና እዩ ምክንያቱ ዝተጨበጠ ነገር ስለ ዘይብሉ ስለዚ እቲ ዝኸይድ ዘሎ ምቅርራብ ስለ ዘይተረኽበ እሞ እቲ ኣትሊስት ውፅኢት ዳይት ውፅኢት እቲ ሓቢርና ከም ሓደ ፍልልያትና እንድሕሪት ገዲፍና ሃገራዊ ግንባር ሰሪሕና ሃገርናን ህዝብናን ከነድሕን ኢና ዝብል ውድባ ክቐርብ ስለ ዘይከኣለ ወይ ክበፅሕ ስለ ዘይከኣለ እዩ ስለዚ ከምኡ ክኸውን እንከሎ ኣብ ትሕቲ እዚ ተስፋ እዚ ክንከታተሎ ዘለና እሞ ተራና ኸ እንታይ እዩ ንሕና ብደረጃና ማለት እዩ
እንታይ ኢና ክንገብር ንኽእል ናብ ህዝብና እንታይ ክነቕርበሉ ንኽእል ኢልና ስለ ንርኢ ኣብቲ ዝበፅሓሉ ግዜ ናይ ግድን እዩ ንህዝብና ተስፋ ምዃኑ ከተቕርብ ምእንትኡ እውን ክንቃለስ ማለት እዩ ስለዝኾነ we'll see what happens ሰይድ መርሓባ ሰላም እንደገና ኣብታ ናይ ሰራዊትና ቁርብ ክሪኣ እንከለኹ ከምዚ ሓውና ሰይድ ዓብድልሓይ ትማል ገልፆ ዝኾነ ዝፀንዐ ደምሰየ ኩሉ ኮሎኔልሲ ነናቱ ቤት ማእሰርቲ ኣለዎ ብሓፂርስ ነናውቱ ኣብደለዎ ዓይነት ማለት እዩ ድዒት ከምኡ ኮይኑሲ እቲ ሰራዊት እንታይ ዓይነት መሓውር እዩ ዘለዎ እንታይ ዓይነት ስርዒት እዩ ዘለዎ እንታይ ዓይነት ስትራክቸር ወይ ከዓ ሲስተም ኣለዎ እሞ ንሕና እዚ ሰራዊት ብከምዚ እዩ ዝብል እቲ ሰራዊት ደይኮነን ነቲ ሰብ ከም ዲስፖዘብል ኣይተም ይሸጦን ድልውጦም ዘሎ ንውላድካ ኣብ ክንዲ ክነብፅሓካ ደሊኻ ኢሎም ከፍ ኢሎም ወዱ ተደልዮም ማኒ ወዲ ከለሃድም ኢሎም ካ ነቲ ሓደ ኣስሩ ንሓደ ይወድቁቱ እዚ ሕጂ እዚኣ ሲ I don't know to be honest with you እዚኣ ሰራዊትና ትብል ብዙሕ ስክፍታት ተሕድረለይ ናይ ኣብታ ናይ ኦፖዚሽን ካ ይቀራረቡ ኣለዉ ትብል ድማ ልካ ከምዚ ናይ Israel and Palestine in principle ይብሉ we believe in two-state solution but in reality no way over my dead body ይብል ከዓ ኔተንያሁ ሕጂ ብሓፂሩ እንታይ እዩ they are more interested in the process of going it's like moving the conveyor belt and clear كتبولن seven ህዝቢ ዓለምን ማለት እዩ እጂ እቲ ናይ ኦፖዚሽን ናህና ሃሲ as they really wasting our time our energy ኣሳሊጥ ተባሂልና ገለ ተባሂልና ዕንክል ንብለና what is the bottom line እንታይ እዩ ትፀገሙ where do we go from here ካብዚ ዝኸፍእ ግዜ የለን ህዝብና መሪርዎ ኣሎ ንብል ኣለና ካብ ኩናት ናብ ኩናት ትኸይድ ኣሎ ንብል ኣለና ንሱ ከይቃክል ድማኒ እቲ ብሎ ባክ ኣብ ደገኻ ንሪኦ ኣለና ንባዕልና ሕጂ ገሊኡ ናይ ምንነት ቅልውላው ከመ ናሕዲሩሉ ዜግነተይ ኤርትራዊ መንነተይ ከምዚየ ይብለካ ሓደ ኣሚን ወዱ ንዝሲ ኣክንደይ ከተዓረቕ ጥራይ ኢሉ ዝፍትን ሰብሲ ኣነስ ነቶም ኣሳለጥቲ እንታይ እቲ ፀገም ዝረኸብኩሞ ወይ ከዓ እቲ ሰብሲ ንኸይቀራረብ ዝኽልክሎ ዘሎስ እንታይ እቲ ዓራቕ ኢሉ እንታይ እቲ ከምዚ who is trying to throw a spanner into a running wheel ነዚ ነገራት እንታይ እዩ ኣብ ከምዚ እንዳገበረ ዝጎቶ ዘሎ እሞ እዚሲ ብንፁር ክግለፅ ይግብኦ ኢለ ሓሲብ ተንኪዩ ወዲ ኣለኹም ሰይድ ታንኪዩ ቅድሚ ባሻይ ክብላ ዝደሊ ነገር እንታይ ኣላ ብዛዕባ ሰራዊት ኣልዒልካ ሰራዊት ክብል እንከሎ ባሻይ ኣክቹዋሊ ንሕና ዘይወፃእናዮ ኣሎ ምእንቲ ሰራዊትና ዶ ምስ ሰራዊትና ዝብል ፈነወ ጌርና ነርና ስለዚ ነዛ ሕቶኻ ብትምልስ ጌርና ኢና I think ኣቕሪብና እያ ንስኻ እንታይ ሰራዊት ሓቅኻ ኢኻ ናፃ ንሃገራዊ ህንፃ ሕጊ ንኮንስቲቱሽን ዝግዛእን ዘገልግልን ሰራዊት ኣይኮነ ናይ ህግደፍ ሰራዊት እዩ ብዓንዳ ርእሱ ናይ ኢሳያስ ሰራዊት እዩ ክትብል ትኽእል ምክንያቱ ንህግደፍ ዋና መራሒኡን ዲዛይነርን ናብ ዝተፈላለየ ውግኣት ዝሰድድን ንሱ ስለ ዝኾነ ኣብ ካልኦት ሃገራት ከይዶም ይሞቱ ኣለዉ ደቅናን ደቂ ደቅናን እምቢ ክብሉ ኣይከኣሉ ስለ ዝኾነ እንታይ ክብል ኢለ ብሓፂሩ እቲ ሰራዊት ግን መን እዮም እቶም ኮሎኔላት መን እዮም እቶም ጀነራላት እንተልካ ወል እቶም ከምዚ ዝጠቐስካዮ ብዙሓት ካብኣቶም ንሕና እውን እናተኸታተልና ጭብጢ ዘለና ደቆምን ደቂ ደቆምን እናሸጡ
تخالي جوانات كأقدفو زخدو زلون نريقهم زلنا هنا ስለዝኾነ ግን ምስ ሰራዊት ክትብል እንከለኻ እቲ ሰራዊት ንባዕሉ ጥቑዕ ናይቲ ስርዓት ወይ ከዓ ናይቲ ምልኪ ብምዃኑ as an institution ክለዓለሉ ዝኽእል ሰፊሕ ባይታ ስለ ዘሎ እዩ በኋላ ኣነ ባሻይ ክምለሰካ ዶ ሶሪ ባሻ ሓወይ የቕሬታ ግበረላ ዓዶሚን ነታ ዝበልካ ኢለ ይኮንኩን ኢን ፕሪንሲፕል ዝብል ዘለኹም ምክንያቱ ሲ ከም ንብል ዘለና ሲ do we really believe them ሰራዊት ሲ ናብ ንሕጂ ኣብ ብዙሕ ዓዲ ኩ ዝገብር እቲ ሰራዊት እዩ እዚ ንሕና ግን ሶፋ nothing to write home about really ንኸምኡ ኢለ እምበር ኣይዶሚን ነዛ ዝበልካ ከብል ኢለ ይኮንኩን ግን ብስፍሕ ዝበለ ክንሪኦም ከለና ሲ does it really help us ብጎኖም ጠጠው ንክንብል ክብል ኢለ thank you okay أريد كادي خايد كباشاي أورد كون أوكي أريد دحري برهاني أوكي انتهي زول in principle كم زي سايد تولد اللخا ناي ديكتاتورات سراويت سي كتفع له مسؤول مغنياتون السونا الحر حد سراويت يزبل الأمري نيرون ناقد محجي تقول بسفي حزف فلطة مالتي ግን ንሕና ነቲ ኩነታት ምስ ረኣና ክንቂሮ ዘለና ተሓሳስባት ዝኾነ ነገር ኣገባብ ቃልሲ ምስ መድረኻት ኣብ ግምት እንዳእተኻ ክትቅይሮ ዘለካ ተሓሳስባታት ኣሎ ኣብኡ ከለና ሓደ ነገር እንድሕር ወሲድካዮ ግን ማች ኣይገብርን ኣብዚ ግዜ እዚ ሕጂ እንታይ እዩ እቲ ኣብ ሃገርና ዘሎ ዓይነት ሰራዊት ከመይ እዩ كما يليو تتكال ستمثريتون دحرين هذا حج زلو بفلاي ثم ناي قدم نبرنا ثم ناي قدم كو من البات كم سلطان كله خلو ثم جنرالات قلمرتات بهالو تزي كون تخالقن تقفيفو بحايلي ابساوات علم تبهايلو بحايل خانات وقعت زخيدي حجي ولو ناب قدام سوات خمسة سبرو زلهم كم حجي زرقتو لصنحكا هايدا يدير دوم مليشو تمليشهم كأندقنا زي قاومو تمليشهم مستهقدات تصبعوا قال يختلون تخيلها ناو اتي نشاتهم رخيبهم وزلو مكرا اتي اما سرارتو ام عبدي قفيفكا تراي ديكونسي موت بوليتيكاز وهابهم كا خصوت ورنا الله خمس تقبرنا وياني اقل اندابل زين انت بوليتيكانا يباسي راح زلقمون مالتي قال جن مرجع يبلون لذي افتر عشان مخانم او وشت تبدلهم ابز مسموصو خي كم زخت بلو صنعكم سيد كتبلو صنعكا انت اينا من ذن ودبات زياتن كولل نبل قلملت ولا سلامنتاي مغنياتو ابكم ነገር ክንበጽሕ ስለዘይ ከአልና ማለት ሓደ ጥጥሕ ባይታ ሒድናሲ ክንቀበሎምን አይከአልናን ወይ ከነረክቦም አይከአል ዲስኮኔክትድ ኮይና ካብቲ ያንግ ጀነሬሽን ማለት እንተ ተተፈተነውን እንታይ ኮይኑ ማለት ልክ ከም ዝገጢሙና ዘሎ ኩነታት ኮይኑ ኻኒ ካልኦት ከአዝያዳ ዘንጸላልዎን ኢንፍሉዌንስ ዝገብርዎን ኮይኑ ኻቲ እቲ ንሕና ክንቀርቦ ዝግባአና ወላ እንተኸድናሽ ኦልሬዲ መሃንዚት ኢሎሞ ቁማር ኢሎሞ ካይጽንሑና ማለት ሕጂ ሚኒንግለስ ኮይና ንረክብ ስለዚ ትመንእስ እቲ ሰራዊት እዚ ሽግራት እዚ ኣለዎ እምበኣር እንታይ ክንብል ኣለና እምበኣር እታ ኦፕሽን ዘላ ሕጂ ንሕና እቲ ዘለና ሚሽን ብምሉኡ ነዚ ሰራዊት እዚ ሓራ ዘውፅእ ነገራት ምስቲ ህዝቢ ኣጠቃሊልካ ክኸውን ኣለዎ እቲ ሚሽናትና እቲ ሰራዊት እዚ ተገዲድካ ናብዚ ተኣቱልካ ህዝቢ ጥፊእካ ንባዕልካ ጠፊእካ ብምክንያት እዚ ስርዓት እዚ ስለዚ ነዚ ከም ዝገብረካ ዘሎ ስርዓት ፈንፍኖ ምስ ህዝቢ ጨሚርና ማለት እዩ ነዚ ከም ዝገብረካ ዘሎ ስርዓት እንብበሎ ንስኻ ኢኻ በዓል ጉልበት በዓል ጠመንጃ ንስኻ ኢኻ እንታይ ንኽብል ሕጂ እምብንተይልዎ ደይ እሱ እቲ ኩዴታ ከይዱ ስንዕና ደቂ መዓር ወይኒ ኮና ንሕና ልክዕ ከምቶም ኣፍሪቃውያን ኢና ከምቶም ኣፍሪቃውያን ኮይና ሕጂ ንሱ እዩ እንተረኺብናዮ ኸማንቲ ኩዴታ እንተረኺብናዮ ኸማ ቀደም ኩዴታ ንፀልኦ ኢና ነርና በትገባብና ምክንያቱ ኩዴታ እንደገና ዲክቴተር ይደምፃልካ እንዳበልና ኢና ንትንትን ነርና ሕጂ ግን እቲ ኦፕሽን ንሱ ስለ ዝኾነ ካብ ኣፍሪቃውያን ከዓ ስለ ዘይንበልፅ እምበሽ ንሶም በሊፆምና ይኸዱ ኣለዉ ሕጂ ኣንፃር ግዳማዊ ሓይልታት ክቃለሱ ከለዉ ቴዎሬቲካሊ ከም ኣፍሪቃውያን ካልእ እዮም በፂሖም ዘሎ ስለዚ ንሕና እውን ዕድልና ንሱ ስለ ዝኾነ እዩ እምበር ፈቲና ይኮንና ንሕና ባዕልና ከምቲ ናይ ቀደም ውሽጢ ኣቲና ድግበር ጌርና ገለ ጌርና ሓደ ለውጢ ኸነምፅእ ፈቲና ይኮንና ግን ኣይንኽእልን ስለ ዝኾነ
عقمنا كنجمجم علينا لازم نتوركين كنشرحه لنا إذا خمس دقائق مثلا قداس لازم خلينا قدنيو زي سرعات كمنو علو بتجبر دما برعدن بكموزا مثلا حماق مشن ناي ديكتاتورية وبروباغندا انتري كوينو عقوب سب يلا لأن حتى كلنا نحن حتيتنا عقبت بهالنجار يلا مو انت يا خام متقبر يا تعبتوا زلا تناتهم حتى ونكو تا يا خام متقبر تفينا مع سكولين نسخاتكم كو اسفلكم يقوم بتنسو زغبرو بروباغندا نعنا زرالنا انا هامانوت تزارو نا وغن تزارو نا علي تزارو مس ويانه تخونو مس اثيوبيا تخونو قلمتات تخونو ازيتي نعوز مصو زلو مالتي تي فيك نيوز دماني قد يقبرالو تي تاع باراتك بقهدو دما سرارحنا كم خوين زرقبلو خير يولو نابنت تمالا بحوار مسينا برشعيد ريخ ما هو تايز بالنير عجل سوق شعو مسيح زرعه تايد بهالات يكون مسؤوز عبيلو أجابات قال سيئو زين سوارق نيرو ما تبوع مزيوم ده أما كما يجركم يبل نيرو مالتي مخنياتو سل زرعه مالتي مخنياتو مستناتو أجابة الرادعة ما شاي تقبرنا ترفض السوسي ترفض هابتي وش تعدد موسوس نعنا كمان نشأت النار لا تجابة قال سيتي مالتي جاء تاشي قردنا هالجيجل انتهى كوي نقوله نتتكال نحنا كمزي زبلو زلو خمدي مقاقل كنقبر ندحركي لنا ساق اللي زغون التامرج أنا زلا نعاسي كنسعر الله إذا نعاسي بزلنا حيلي بزلنا عقمي كابتا حدقاتات نسعب زغون من قدي كمدناي سودان كمدناي تاريخي تغوننا ناتخانا خلنا نعونا تتنقعنا نتتكالتي يخترفكم زلو مقبار يمو دحار انتاك فتر لنا يسو فتيش ناب ديمقراطي خنكيت كلناسي ترانزيشن هوكت سلازغونه ميسي سلازغونه سابيليتي كرجع الكاد خير وتهدري ساعات بعد تبنجال هم قبل الكاد خير ترايد كان نكون تاع مخنياتو سفر شفات تخط كونها تعدي تو اوبشنز زلو زمصنا زلوسي هذا شفتنت كنغسي كلاي من مقال سراوت كمسي ثالثاي انفيجن عبر رخيبهم كالوت وين كورها زخلو مساخوت تخفت يخيلوا الديكتاتور كاني تدعى 32 ዓመት ገይሩ ንስልጣኑ ጥራይ ዘይኮነስ ንምብትታን ሃገር ዕላሙ እንድሕር ኮይኑ ከምቲ ንገልጾ እንድሕር ኮይኑ ዕላሙ ብትንትን ከም ትብልን ሽግር ከም ድገጥማን ብድሕረይ ሰዓሪት ብቆላ ከምዚ መንግስቱ ሕጂ ኣብ ሩዋን ኣብ ዚምባብዌ ኮይኑ ኢለኩም እንደ ኢሉ ድፍክር ዘሎ ክሳይ ዝገብር ዘሎ ልክዕ ከማይ ዝገብሩ ኩላቶም ማለት እዩ ካብዚ ንድሕረሉ መንገዲ ሕጂ ሓድሽ ቅዲ ናይ ቃልሲ ንሰላማዊ ኣጋባብ ዘተባብዕ ሚሽን ክኸውን ኣለዎ እቲ ሚሽን ናትና ባህላ ይቕኒል Thank you, Bashai. Brahane? سلامات زم بجز مساهم بعد محمد ناصر يا محمد ناصر كي عنك فوكم يلندي محمد ناصر داي قاعد حناتهم اوكي تي قال سناسي دارقا مبزعتنا بزح يتردعنا نوي حوان سقاز لهم مالتي وساس غروات كم ردوز قالنا خابتي تكبراوي مالت زمدنا نامست حبرتسب اوينا عن ردو خيلنا مالتي that means كنذكرو زلنا شنشاتم سان شوعتن سان شمونتن ساعت ميرنا قال سون جمر كلنا زي زلو وان كندي عامة مرات كونلو كندي جنريشن يحدث زلو وان تي ديكتاتور actually ديكتاتور هيبلين يعني تي تمنعو زو مخروج نور أكلات ما يولدو تات قال تفكايت كم زلو يعني بيقولون يعني ስለዚህ እቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ እዞም ሕጂ ዘለዎም መንእሰያትን ክትሪኦ ከለካ እቲ ጋፕ ዓብይ ጋፕ እዩ ዘሎ ስለዚ ክንርድኦም ኣይንኽእልን ኢና እንታይ የሕልፉ ነይሮም እንታይ ተማሂሮም እንታይ ከመይ ምንቅስቃስ ይካየዱ ነይሮም ኣብ ውሽጢ ፀኒሖም ዝርድኦም ኣለዉ ገሊኦም ከዓ ፈፂም ዘይርድኦም ኣለዉ ግን ኮታስ ንሕና ክነርክቦም ኣይከኣልናን ፈፂምና ክንምህሮም ኣይከኣልናን ክነረድኦም ኣይከኣልናን ካብኦም ተገሊልና ኢና ነይርና እዚ ሓደ ካብቲ ዓበይቲ ሽግራት ዘለና እዩ እዚ ቀዳማይ
ካልእ እቲ ተስፋ ንገብሮ ኣብዚ ሕጂ ባሻይ ክብሎ ዝፀንሐ እቲ ናይ ስምረት ጉዳይ ናይ ስምረት ነዊሕ ቃልሲ ተኻይዱ ሕጂ ዳርጋ ኣብ ቀረባ ኣብ ምትእስሳር ኣብ ከምኡታት ዓይነት ኣሎ ማለት እዩ ንሕና ሓንቲ ነገር ኣላ መብዛሕትኡ ግዜ ሃፂፅና መፀልና ንደልዮ ኢና እንታይ ሽሙ እቲ ስምረት ድዩ ኣንጻር ኢሳያስ ከምዚ ሕጂ ዝተሃገርስ ኮምፕሊትሊ ብሕጂ ሕጂ ዝጠፍእ ኮይኑ ይስምዓና እዩ መብዛሕትና ግን ቃልሲ እንድሕር ቃልሲ ኣለካ ኮንካ እሞ ከዓ ከምዚ ንሕና በኺርናዮ ዝነበርና ክኸውን ከሎ እቲ ክትገብሮ ትኽእል ነገር ስቴፕ ባይ ስቴፕ ቀስ ብቀስ ክመፅእ ዝኽእል እቲ ታሽሙ እቲ ሃገር ከዓ ዝጠፍእ ኣይኮነን እቲ ህዝቢ ማለት እየ ዝጠፍእ ኣይኮነን ስለዚ ንዕኡ ከመይ ጌርና ንኸስቦ ኢና ክንፈልጥ ዘለና ንዕኡ ከመይ ጌርና ክንሕዞ ከም ንኽእል ሓደ ካብቲ ሕጂ ክጥቀስ ዝፀንሐ ብዛዕባ ሰራዊት ዘርእዩ ትብል ነርካ ናይ ህግድፍ እዮም ትብል ነርካ ኖ ኣይ ዶንት ቲንክ ሶ ኣይመስለንን ኣነ ናይ ህግድፍ ኮይኑስ ከይዱ ክመውት ዝደሊ ኣሎ ድዩ የለን ኩሎም ድም ዝሃድሙ ደሎ መብዛሕቶም ሃድሙ እኮ እዮም እቶም ቁርብ ተይለ ቦታ ዝረኸቡ ይሃድሙ እዮም ኣብቲ መንግስቲ ባዕሉ ገፊፉ ደምፆም ከም ምኳኑ መጠን እቲ ንሶም ዝርእይዎ መብዛሕትኡ ግዜ ናቶም ድሕነት እዩ ንስኻኸዋን ዕላማ ደይብሉ ውግእ ክትኣቱ ኣይትደልን ኢኻ ቀደም ዕላማ ስለ ዝነበሮ እቲ ውግእ ንካየድ ነበርና ክንመውት እንደለ ነርና ዋላ እንተሞትና ኸዋን ኣገዳሲ ኮነን ዝብል ረኣያ ነይሩና ግን ጠያየት መሊኡ ጠያየት በዚ ጎና ሓሊፉ ጠፊና ከይሞትና ተሪፍና መስዋዕቲ ግን ክንከፍል ድልዋት ነርና ንምንታይ ንሓደ ዕላማ እዩ ነይሩ ሰብ እንዳርና ዕላማ ዘይቃለስ ኮይኑ ደው ዝብል የለን ደው ኢሉ ሲ ኖ ነዚስ ቃለሰሉ ለና ይብልን እንታይ እቲ ዕላማ መንጎ ሰራዊት ከይዱ ዝዋጋእ ናብ የመን ድዩ ናብ ጅቡቲ ድዩ ናብ ሱዳን ድዩ ወላ ናብ ኢትዮጵያ ድዩ እንደገና ናብ ኢትዮጵያ ሕጂ እኳ ስቴብል ዝኾነት ናይ ውግእ ቦታ ኮይና ዘላ እታ ናይ ኢትዮጵያ እታ ድሒራ ድመፀት ማለት እዩ ምክንያት ከዓ ተገይሩላ ኮነ ተባሂሉ ከዓ እቲ ውግእ ከዓ ይካየድ ማለት እዩ እስኖት ኢሳያስ ንኣብይ ክበልዖ ወይ ኣብይ ንኢሳያስ ክበልዖ ደይኮነሲ እቲ ህዝቢ ኣብ ውሽጢ እዚ ሕብረተሰብ ዘሎ ብሓይሊ ድዩ ብፍቶት ድዩ ብምትላል ድዩ ከም ዝዋጋእ እዩ ዝግበር ዝዋጋእ ተገይሩ ዝመውት መውት እዩ ድሓር ከዓ ኖ እንተዓረቑ በሉ ከዓ እዮም ከዓ ይተዓረቑ እዮም ይተዓረቑ ይኮኑ ዊዶኖ ፅባሕ ንጎ ውግእ ገይሮም ፅባሕ ንጎ መይሾኮም ብሓድሽ ኣብ ሓንሳብ ብንኩሰት እዮም ካትም ክቀያየሩ እዮም እዚ ፍሉጥ እዩ እዚ ናይ ዲክታተር ስራሕ እዩ ናይ ዲክታተር ትብሎ ይትኽእልካ ናይ መለኽቲ ዲክታተር እኳ ክብሎ ይክእል እቲ ኣብ ሃገር ዘሎ ግን ቅድም ሲቲ መጀመርያ እዚ ናይ ወያነ ውግእ ኣብ ዝለዓለሉ ዝነበረ እዋን ሓደ ሰብ ኣብ ዓዲ እንግሊዝ ኣሎ ኣሌክሳንደር ይበሃል ንራኸብ ነርና ደልዩ ይረኺብኒ ንዓይ እኳ ሕጂ እንታይ ስእሊ ሰዲዱለይ 4 ስእሊ ሰዲዱለይ 4 ስእሊ ከዓ ኢሳያስ ኣብይ መንሽሙ እዚ ደብረፅዮን ራብዓይ ከዓ መን ሓደ ከዓ ነይርዎም ማለት እዩ ሕጂ ክዋግኡ ደሊለው ምሽ ኢሉ ፀኒሖም ግን ከምዚኣ ገይሮም ከዓ ተሓዋኢፎም ከዓ ክሰዓዓም እዮም ኣለና ነይሩ and it was right ማለት ከይዶም ተሰዓዒሞም እዮም ጌታቸው ምስ ደብረፅዮን ምስ ኣብይ ተሰዓዒሞም ጠጠው ኢላ እታ ነገር ማለት እዩ ኣተ ሞመንት ኩሎም ክተዓርቑ ክእሉ ኩሎም ከዓ ክፋትሑ ክእሉ እቲ ህዝቢ ዝሞተ ግን 1 ሚልዮን ፈርዓን እዩ ናይ ትግራይ ሕጂ ብወገነይ ክሪኦ ከሎ they don't care ብዛዕባ እቲ ዝሞተ ሕብረተሰብ ኢሳያስ ከዓ he doesn't care ብዛዕባ ዝሞት ሰብ ገፊፉ ኣምፅኡ ብሓይሊ ኣብኡ ዝተወ ሳይኮሎጂካል ሜካፕ ኣሎ ብመሰረት ነቲ ሕብረተሰብ ይገዝኦ ኣሎ እቲ ሕብረተሰብ ካብ ባህሉ ካብ ሃይማኖቱ ካብ
تدرو كومبليتلي كأنا تسيلو حزب وصل زلو تخيز خل سيناريو سي كم نرى لنا وجه متعب سنحنا نت أقول له حبرت السب actually حبرت السب إير تايمبر وتقدرت نيشة سيكون وتقدر نيشة كتولي تقولي ها أنا أنت غير اللي ندارينا حبرت السب إير تايمبر إحنا هنا خنا توصلنا ناو صح جدا نزي عاوزي هيقولنا رجس إيو أو وشتي اللونا قد ملت بعض زرواتات مسمعنا قل ريلي نايبحاك إيه نتي تأشمو كونتاكت يبلنا إذا سمرت سخايونا أنا أب كونتاكت تخطو الناس بل تي بمالت بصبو أسرار خان سرح لون المستعورة سبكم زامد لون نخل صبو صغانة ترنافي أبزل لون داوان ساحجي تاتيز من دولو ترنافي زناي بايتو بدا كمان يودا خوني كم زريو عني ማለት بوغني كم دريو ودايو حركة أهم لسي أمنا حر حبيرا ما يمسر تفنى ولا قا بايتو أو سمرتا يتنبر نسو دولو ترنافة حبيرو يسرح يسرح تم قالوا تكاير رخبهم له وقصبوا أسكان كلهم بستايكر تحارب وتقاعد وخمس خلوسي أنا عبي تسفى يدلني الرجاجيس يقبل هيكلمني كن عم تسألني تي نحنا نخرج لنا بأبزي لما عمد صبو صراحة السريع من خستاي مخات من سمرت من وار بزوج عاري تقايدو قال قمنا قراش لستقبره خستاي مالسي تسفازلو صراحة تجيري صبو يوتيوب تغيرها بوغن تقاومتي بوغن ناي ارتازلو حيلي نسيلنا هنرئيس لزين فالكاب إرترا مالتيو جن جنان دي أبو خياتو يترفون تو صحفاتنا نسمع دلنا مالتي قرابات هالو بكل وجن كادو يترفون يوم بحري جلس بازروا بحر يكون إنه زدليو دلو وجبر مش إساس إنه دار نتي أحد قوموا دلو هم بعل أورما هم بعل فانو مسؤول كتبتقلو زغير مسؤول خوينام كسحلو زغلو بايتانو مفتاري وقن أمريكا بزلن كأني خمس بروز نور بعل ماي كامر يو ولا ميني تعالي خلاعي نحنا نفكر الكانينا الولاية هاجر كدفر جلز بالزرواتات هيو مونيرو لنكني سلازي تبحر ترجم دلو يكون أنا بوغني ترجم يو ولا تزارب جن حلمهم شو باش تمالي باش يجرب نيرو هاونا رسين سلام تايم زم حرت سفيهم زوابو إلى خيزارب قاموا أمس لسفولتوي ما جم زعبا حبتين ترى أخونكا أنا وعلي نيركاينا بركانا يفلتني أنا باردار نيري لزع نفسي كله ني وجام بوتاري إيه أب نفاس موجة بيت مرتسر زي نفاس موجة وانو بيت مرتسر እንደገና ካዚያ ያትባል ጣጣ ባህር ዳር ዘላ ዓዲ እታ ኣባይ ፏፏቴ ዘላቶ ዝክራ ዲኻ أباي فافاتي ذلو إساباي. بحر دارن ኢሳባይ إساباي بحر دارن ኣብኡ ካ ቤት ትምህርቲ ሰሪሐ ኮታስ ንኢትዮጵያ ፅቡቅ ገይረ የርኢ እዮ ቨሪ ሪች ብጣዕሚ ሃብታም ዝኾነ ዓዲ እዩ ሃብታም ዝኾነ ዓዲ መዓት ሩባታት እዩ ዘለዎ መዓት ቀላያት እዩ ዘለዎ ኮታስ ስለምንታይ እዩ ውግእ ዝደልዩ እቶም መራሕቲ ክርዳእኒ ይክእል ኢለ ከይዛረብ እቲ ኣቃውማት ሕብረተሰብ ኢኻ ትሪኦ ኣቃውማት ሕብረተሰብ ተዛሪእካ ንውግእ ዝዕድም እዩ
معناته بمرحنة زعمن بعد النفوس بعد غصتاي وخمتات يمزعمنو سلزي توجي خكايد يوماني تكون كل جزء هم يزكايد جن بهابتي أنا زد لي ما يكون نحن نخاف أندل برسم كوانا يدري زد لي يكون ميرا ما لهم أتقال تقول الله بس ودي يا زلمة بس كما تقولني كاسي تزيل إنه كله in fact أنا إنتي أو تزخون سابي تبي أمن بركيلة زارب ميرا أوكي ودي لهم أوكي رداي بعد حن مساكا عاد عن صنعكم سلام دي سلام سلام I don't know تار استبوتا سنة أتحسب سنسا حاسوكوان تركب سرح سلزم وبركو كن كم ترى تنس تشالنج سنتايو قالت بالكاب باشاي سمعكوا أورو أمونغوتي لايك ألم تقلاسن زحدشي ولدون زلو قاب كوينا تردي أتن من الوقت زي تقاقي مالتي تار استي آه. ني معبل الله على استي جيجل كاب يحدد القناتات ببجيسا ناي أبي ناي وقت رومبا خابا بوتاتو بمنتاي في أبين إساسنك أمنتاي كونتات أمنتاي راخبون يفعلاليون أتبلتار استي سو كابو تبجيسنا هنا كومون حزبنا هاجرنا أمنتاي كونتات على اللوح الجي تشحن إسران سلستان بخمي حليفو انت حيزو خير نقل تشحن إسران 4 أتوالو ذبلينا نزرارة زلنا ጽቡቕ እዩ ይቐኒለይ ኣነ ኮ ኣብቲ ናይ ዶክተር ኣብን ናይ ኢሳያስ ነቲ ርክባት ኣብ ምንታይ እዮም ዝረኸቡ እንታይ እዩ እቲ ተመሳስሎ እቲ ዕላምኦም ብዙሕ ንፁር ዝኾነ ፍልጠት ዘይሃልሉ ምስተዓቐመይ ኣብ ኤርትራ ከለኹ ካብ ዝፈልጦ ግን ኣነ 12 ውድባት ሓቂፍዎም ከም ዝነበረ ኢሳያስ ፅቡቅ ጌረ ዝፈልጦ ነገር እዩ ንሕና ንቕልቦም ንሕና ንሕልቦም ከም ዝነበርና ብዓይነይ ዝረኣኽቦ ነገር ማለት እዩ ካብ ተጋሩ ካብ ኦሮሞ ከም ስደተኛታት ተቐቢሉ እንዳሰለሙ ዝመፁ ከም ዝነበሩ ሓለፍቲ ፅቡቅ ጌረ ብዓይነይ ብግብሪ ዝረኣኽቦ ነገር ስለ ዝኾነ ንሕና ከም ሰራሕተኛኦም ከም ዋርዲኦም እንታይ ኢና ንሕሉ ዘይንፈልጥ ፅቡቅ ጌረ ስለ ዝፈልጦ እቶም ንኤርትራ ከም ኤርትራ ዘይቅበልዋ ሓደ ህዝቢ ኢና ዝብሉ መራሕቲ ሓቂፍዎም ንኸይድ ከም ዝነበረ ፅቡቅ ጌረ ዝፈልጦ ነገር እዩ እጂ እቲ ዘራኽቦም ነገር እንታይ እንተደኣ ኢልና ሓደ ክልቲኦም ሓደ ዓይነት ባህሪ ዘለዎም ኮይኑ ይስማዓኒ እሱ ከዓ ፅምኢ ስልጣን እቲ ብራእይ ብሕልሚ እየ መፅአ ኢሉ እቲ ናይ ቁምሕ ድሌት ናይ ስልጣኑ ተሃረርቲ ኣንገር ኦፍ ኣውቶሪቲ እሱ ከም ዘለዎ ርዳእካ ኢሳያስ እውን ደሰይም ባህሪ ከም ዘሎ ኣብ ባህሪ ከም ዝራኸቡ ብግብሪ ትሪኦ ነገር እዩ ብዕላማ ከዓ ኢሳያስ ደንከሶ ወይ ኩርኩር ናይ ኢሳያስ እዩ ዝብሎ ምክንያቱ እቲ ዕላማ ናይ ኢሳያስ እዩ ዶክተር ኣብይ ብዕድመ እውን ንእሽተ እዩ ኣብታ ናይ ወያነ ናይ 98 ኩናት ኣብኣ ስለ ዝነበረ ምናልባት እቲ ናይቲ ክስታያት ነገር እውን ረኺብዎ ዝብል እምነት ኣለኒ ኣብዚ እውን እቲ እሱ ኩርኩር ናይ ኢሳያስ እዩ ዝብል እምነት ጥራሕ እዩ ዘለኒ ናቱ ኣጀንዳ ኣለዎ ኢለ ክሓስብ ኣይክእልን እየ ስለዚ ንዶክተር ኣብይ ኣብ ንኢሳያስ ኣብ ዶክተር ኣብይ ኢና ንሪኦ ዝብል እምነት እዩ ዘለኒ እቲ ናይ መወዳእታ ዕላሙ ኢሳያስ ብቕቢሉ ክፍፅሞ ክእል እዩ ዝብል ግምታት ኣለኒ ምክንያቱ በታ ብኩኡ ስለ ዝሓዞ ማለት እዩ ዶክተር ኣብይ በታ ፅምኢ ናይ ስልጣኑ ሒዝዎ ብኣኣ ስለ ዝኣተዎ ጎራሕኻ ኢሳያስ በታ ትፈትዋ እዩ ዝመፀካ ከጥፋኣካ ከዓ በቲ ትፅላቐሉ እዩ ዝመፀካ ኣብዚ ርክብ ኣለዎም ዝብል እምነት ኣለኒ እቲ ኣብቲ ኩነታት ህዝብና ከመይ ኣሎ ዝብል ግን ኣነ ህዝብና ሰዲዑ እዩ በቃ ካብዚ ንላዕሊ ክብሎ ዝኽእል ነገር ሰዲዑ እዩ እቲ ዘሰድዓሉ ምክንያት ድማ ከምዚ ገረብ ባሓኽላ ብደቁ ገይሩ ስፁብ ገይሩ ስለ ዝሃረሞ እጂ ኣነ ክዕዘቦም ከለኹ ምስቲ ኣዕሩኽተይ እውን ኣብ ኤርትራ ዘለዉ ናብ ትግራይ ዝኣተው ኣብ ጎንደር ዝረኸብዎም ኣዕሩኽተይ ኩሎም ክሪኦም ከለኹ ካብቲ ቀደም ዝነበረ ጎስጓሳት ሓንቲ ክንክሕዳ ወይ ከዓኒ ክንሓልፋ ዘይንኽእል
نهزبي إيرترا بقرورو حانيقو الساق أني بهاجر تبل قوسقاسي نتيوه إزي أبديس عن شومونتن أنا بسراوي تنكله بزي يحزننا إزي أتوم ويانا ورو 500 كله تسألتها دما حقي غير ينتيوه السوري جميرو تغينات نصوم بزي قدس حجي اتي مسرت إذا حجي زلنا يو هنتات مسرت عنه حجي سخاتكم توم نايك أدم أب كمين يرو تمسركم بمسحوحات سخاتكم بعلكم بفولتو ياخد إتا قابتيس عايشو مونتن أنز فولتو نجرجل مسرت نزح جزولو ولدو ويزنا يزح جزولو من إسي تأمرو ديكلاين كجبر نيسياس كم أملاح كريوز قوش جبروجن إتا قابتيس عايشو مونتن زتوكوسا شعاع جي إتا كاريزما نا إسياس كأني شعو تجريزو إتهم بتهم بارو شعاتريم بارو سلسلريم تايم زبالو نا إسياس كاريزما تاي بحال نيرو نا أبنت أبيك سعبارون تخلص حلو ويانا إسياس أفورتو ناي بارونتو أو ماشي خمسة نبرة لك عن السمس وتخاسي دبداب متيا أو تخصص بحال وانا ناي حنتو هتي لاوز نبرة وانا ناي تفورتو سمرابات فورتو بارونتو كم زتو وقع بدبداب جيروم أب ملو سراو تفح بيلوم كسع دفاع مشتاقاتي خمسة نبرة حجي إت كاريزما نا إسياس هاجراونتو كابشعو تحيزو يو أب تسراوي تسريجو كابشعو تحيزو أوكي حدث كالعي إتوم مرحتنا بملوهم under elementary school سلازي إتمان إسيكا بتوم under estimated زقوم تمرت زي ملو إسو زبولهم راح كسع أزاربوهم كي ترفع ناتو إسو عبد تأخيبات تزارباس تأزاز كفل سراويتك ولا تأكشن نيزاربو لك حما يجب جدك مالك هجي إزياتهم قرص رئسناتو زلوو مراحتي يخاءت من إسي بلوغيسو تتحيزو إزيو إذا حدا حجي كابتي حجي زلنا يقولنا زيقلت مسرته زي بسالة مسرت كأني أم نفس وكف أوشتي إيرترا أبيت مرتي كاب elementary school جميركا ما أتوت نكتورحي أو بوليتيكاو تمرتلو أبيت مرت بوليتيكاو تمرتلو كاب أنا تخبيلو ناب نما محدارات كحجو نوروك ما أبسمرا سلس كم زمان فساوي برنامج تعاطيلو أبجزا جزا بحبوز جبرو لك كومو ناي سلس ناهيك دف أخيوات أم نفس وكف جزاوتي ما راح تقول اللو تهزبس لك هم تقرص ناي سراوتي تسرع كابتيس عن شو مونتنيز إزلو حجي تهزبي إرترا خاب شعو تحيزو تأمرو بفلايتي ناي شعو ولدو بملو الرؤسو نزي سواي زخمل لك ويكأزي ولا ناتقبكتنا أزي تناي بحق إرترا دوا بالواخم زجبرو أتي سيستم كسحبك حلو ممر نايكاتر جيرو خوص من كله كوص من كله ممر نايكادرات خوني يكون عندهم صح أتي مخنيات شفان كالي أتي حزب أيفولتهم نسوم ونبعلهم مهارو خلو سي كادر خونو يمهارو خمزلو أيفولتوني أوكي سلازي أتي ودكتنا اتمسرتو أزي عميق سلازو هنا لازي أتي زلنا يخونتا أنا قبل أخلله لب حزب إيرترا مسمكرو قبل زمرته لبو بتي حقتات زمسل كن زي حق زخونه قوسات كأمنو سلازي خالي بسال بخال وجنك أبدن بتقاومت دما زعاتو نتدم بتقاومت بقدام يزورك أبيز دوغبر سبات دما نتدم بتقاومت قبل بحزب خوات ويناوغت ونخيت مدما اتحزب زصال عزبلت حيزوم نابتدم بتقاومت زعاتو سبات كوافي ስለዚህ እቲ ኩነታትና ተጠናነገን ከምዚ ብትሪኮላታ ዝተሓፅረት ሓፁር ኣባጊዑ ዝብእ ከይበልዕን ዝሓፅሮ ፈራሕ ሓረስታይ ከምኡ ዓይነት ይኮይኑ ዘሎ እዚ እቲ ኩነታትና ከምዚ ይመስል እቲ ካልእ ፖለቲካዊ ወገኑ ድማ ሓደ እቲ ኣብ ትግራይ ዝኣተዎ ምትእትታው ሃገራውነት ዘስምዕ ድምፂ ኢኮ እዩ ሃሪሙ ኣብቲ ህዝቢ ስለዚ እዚ ከዓኒ ብጣዕሚ ዝኾነ ትድፋዕ ናይ ደንበ ተቃወምቲ ኣብኡ ስለ ዝነበረት ብብዝሒ ነቲ ህዝቢ ብዛዕባ እቲ ደንበ ተቃወምቲ ዘይሃገራውነት እዮም እዚኣቶም ኢሉ ንክሓስቡን
عبا دقا لذي تدنبت أقامتي زلو تشالنج بالساعات الترينا بما نتهزبي نافتي لك عزوخنا هاقراونت ناي مدحانن ناي بلصقنا ناي عبيتن زوخنا هاقراونت ناي السلام ما أدن غمصو تدنبت أقامت نتهزبي أب حدا عبي غاز أتيو نزولو هناتات غير خايد بلصو هناتات أنا ياتو خبت زحالة كل هناتات تدنبت أقامت أبل بهزبي سألين تاريخ إسياس أمزجي سوغا زياتو هاجر كشوتو يوم كم زيلهم تسامام يعني إذا دما كافتو ما بتقراي زنوبرو ناتو مسارحت تقارو زي جمري الصوميم تم كان كنزي دم بتقام تخابل بهزبي تقال الله خمس وتصبيرهم مخنياتو قام سلازوخنا بتقام قوم عبيلو كم أكل لا دم بتقام تخوينهم أبز دجزر لو دم بتقامتي مساعتهم وعل كم زلوا بحرق هيبهم يدل كم زلوا بمولو أميدياتهم بسفح مليونات دوافرو نتي دم بتقامت خاخب لبهز بخوصولو زي سعارولن قال عوضات تعوضون هناتي ليدا حسبه زي جي كابت أمرات مفتح زبلو أنا جحنت نجد أتدم بتقامتي تجيجاتاتون تي بوزيتيف وي كعوتني يخلو زبلو نتبتاتن حيزو كابت جيجاتات زبلو نجر تقال الله خوت الله سلسل سوسان ديجر زورا الله نتقعوتني زبلو حساب دما ملو بملو آمينلو أو تأف أو خا يدحن يلو صانعو نعو حيزو ندحريت كيبلا زمكتلو ساعات كأخوين أسمع عن نيزيرو ساعات نايدن بتقامت نايم هلاون نايم قطعلن زي مقطعلن بوينت ويك أهم زي عدل توهابو خين تسمع عن زخنتات أنياتو زحالفة تمكرو تماهيرو دم بتقامتي نتيجاتات بمولو زي أيلين نيلو حدش زخونة سنة حسب كعوتو زخيل بلان حيزو استراتيجي حيزو دويلو نقدم يتقاطو ندحريت كي تمرسل حلفو خيذكر أصلوتاتو خيذكر أنا أتون دحريت سلازقوتو تانيعو نقدمي راح كخدلو زقبو ساعات بينا اسمعني مخنياتو حج دحريت ترعت دمه تقام توغوتيتو إيرترا ببزح هاجراونتا زبلع ወይ ድማ ላዕላውነታ ክድምስስ ኢሉ ዝመጽእ ሓይሊ በታ ናይ ቀደም ገዛኢቱ ይመጽእ ስለዘሎ ሓያላት ሃገራት ምሕወስዎ ስለዘለዉ ናይ ሓዋሩ ኤርትራ ናይ ምስኣን ትኽእሎውን ክህሉ ስለዝኽእል ደንበ ተቃዋምቲ በቲ እዚ ይዕውተኒ ዝበሎ ነገር እንድሕሪት ከይተመልሰ እዝኒ ፀማም እዝኒ ሂዝቡ ንኻልእ ነገር ንቕድሚት ክኸደሉ ዝግብኦ ኩነታት ካ ኢለ ዳሓስብ ኣነ እዚ እቲ ናተይ ርእቶ የቐኒየለይ ዘሩ ثانكيو رداي دامي غني لي حنت قدمنا بامين مخادك حتى كازدلي اتي بزخلو حليفو كم ذن السقا بعد ما تحيزو تسع عزيز مسا كالو حلف كايو ابو توتسون اي دونت نو تاشي جراتوسي خا حلفو زلو بزي بروباغندا ناي أي حجراويان يوم زبلو طرح لمسلكا اتي أبوشتي نابز دليو قعدت زدربيو زر زخن زارب المستنحنا منأسي سراويت كي أمتاي درجال لو تبر يا حجة أنا أمتاي درجال لو نطول لك أبسراويت زلو بفلاي جي كابتي أنا زروبو إنفورميشن جي سويلة خمزي قمت زروبو بكومن سانس زي كوكو بلاك خمل سال كازيا جبتي سرحة بنجر سلسخونا مالتي كابتوم زلو على ستيج نبورو كابتو زروخو قوة كم يلوت هناك أبقى أفتقنا إثيوبيا كوينهم زي دولو لي زعلوا لوني أخاد داكا يبو حجي إتقونتاتو نايت سراويت تقلالا أتسمانيا مئتاويت مستسرعات يلا زيا أنا نجرت قبر لكم مالتي سمانيا مئتاويت مستسرعات يلا مسقوسلو دبزحي أبتي فيزيكالي دخيميو أريبيو معناتو مسايز نبورو كساعدوكم نساواز صدو بسبات سلزلو دخيمو حجي تقلالا جن أبتي منوار نتسرعات جن سمانيا مئتاويت كابت سراويت يلو بغالا أي
እቶም አንከር ንዑ ድቃወሙ ዝበሃሉ ዝነበሩ ኣብቲ ሰራዊት ዝነበሩ እቲ ሰራዊት ተስፋ ዝገብረሎም ዝነበረ እዚኦም ሲትሱ ኮኑ ዝበሎም ከዓ 50 ሚእታዊት ከዓ ኣጥፊዎ ኣብዛ ናይ ትግራይ ኩናት ስለዚ እዚ ክሳዕ ወደ ስፋሃ ኣብ መንገዲ ከም ዝቆተልዎ እየ ሰሚዐ እቲ ወደ ስፋሃ ዝብልዎ የማነ ስፋሃ ኣዛዚ ክፍለ ሰራዊት ናይ ክስታይ ዝነበረ ማለት እዩ እዚኣቶም ከምዚ ዓይነት ኩነታት እዩ ዘሎ እቲ ሰራዊት ካብቲ ዝሰማዕክዎ ከዓኒ ቁሩብ በዚ ኣብ ደገ ዘሎ ፖለቲካ ቁሩብ ከዓ ዝምብዕ ዝበሉ ወይ ከም ዝተዳናገሩ ከዓ ከም ዘለዎ ከዓ ዝሰማዕክዎ ነገር ኣለኒ እጂ ከረድኦም ብዙሕ ፈቲነ ገሊኦም ንርድኡ ከዓ ገሊኣቶም ከዓ ንሰምዖ ዘለና ነገር ይብሉካ ሕጂ ካብቲ ዝጥቀመሉ ዘበለ ሲስተም እንታይ እዩ እቲ ቪድዮታት ኣብዚ ዘሎሲ ኣብ ሰራዊት የስምዑ የርእዮም ነበረኩም እዛ ፕሮጀክተር ትበሃል ሒዙ ይኸይድ ኣብቲ በረኻስ የርእዮም ኢሎም ነጊሮም የርእየና እዛ ድሓነት ትበሃል እዚኦም ሕጂ እቶም እናቱ ኣብዚ ነቲ ደንበ ተቃውምቲ ኣቢዙ ዝገብሩ ናታቶም ቪድዮ እዩ ዘምፅእ ኣሎ ባዕሉ ሰሪሕዎም ባዕሉ ከዓኒ ሕጂ ነቲ ሰራዊት ንደንበ ተቃውምቲ ክሓርን ኣሕዋት ክወቅዕ ባዕሉ ዝሰርሖ መሳርያ ገይሩ እዩ ትልቦም ዘለካ ምክንያቱ እቲ ሰራዊት ግን ስቲል ሃገራዊ እዩ ዘሎ ስቲል ሃገራዊ እዩ ዘሎ ካብቲ ዝሰማዕክዎም ስቲል ሃገራዊ እዩ ዘሎ ሕጂ ኣብቲ ደንበ ተቃወምቲ ዘለው እቶም ኣቢዙ ዝገብሮ ነቲ ደንበ ተቃወምቲ ንድሕር ተቃሊዖም ግን እቲ ሰራዊት ግምጠል ክብል ምዃኑ ኣነ 100% እርግፀኛ እየ እዚ ካብቶም መዕርክተይ ዝረኸብክዎ መሰይ ስለዚ ካብቲ ሓንቲ ደሰከፈት ነገር ግን ብንእሽተይ ነገር ይጥብሮም ከም ዘሎ እዚኣ ቁሩብ ኣብቲ ፋይናንስ ተሃስዮም ስለ ዘለዉ ግን ኣብዚኣ ግን ቁሩብ ኣነ ስኽፍክፍ ኢላትን ነብሰይ ምክንያቱ ኣብ ኣስመራ ንስለያ ክስሕቦም ከሎ ቁሩብ ትምህርቲ ዘለዎም ኣብቲ ቴሌኮሙኒኬሽናት ኣብቲ ከረንት ተተኺሉ ዘሎ ናይ ክስታይ መቆፃፀሪ ናይ መሴጅስ መቆፃፀሪ ናብኡታት ምስ ኔትወርክ ዝተሓሓዝ ነገር ክምህሮም ከሎ ቁሩብ ኣብዚታት ነቶም ቁሩብ ክሳይ ዝነበሩ ንዓቶም በታ መጉዳእቶም ብኮ ረኺቡ ቁሩብ ግን ኣብ ከምዚታት ንምዝማዝ ናይቲ ኩነታት ናይቲ ሰራዊት ግን ቁሩብ እዚታት ግን ሰሚዕ ኣሎ እዚ የሰክፈካ ማለት እዩ ስለዚ እቲ ናትና ቅርፂ እንተዳ ፀቢቑ ኣነ እቲ ዝበዝሐ ሰራዊት እንተዳ ምስ ውሽጢ ኮኔክት ዓይነት ናይ ምግባር መፅዩ ብዙሕ ሓይሊ ዘሎ ይመስለኒ ካብቶም ኣብቲ ውሽጢ ዓዲ ኮይኖም ዝሰርሑ ዘለዉ ከዓ እዞም ስነ ጥበበኛታት እዮም ዝበዝሑ ስነ ጥበበኛታት እዮም ከም በዓል እዚ ሳሜል ኣዶናይ ዝበሃል እሳቶም እዮም ተንቀል ነቲ መንእሰይ ሒዞሞ ዘለዉ ኩሉ ማለት እዩ እቲ ናይ ስለያ ናይ ኔትወርክስ ከዓ ብመንእሰያት እዩ ብዙሕ ተታሒዙ ዘሎ እታ ዝህቦም ደሞዝ 500 እያ እታ ዝገብረሎም ፌቨር ከዓ እታ ኣብ ሰራዊት ዘይምኻድ ኣብታ በረኻ ዘይምኻድ ስለዚ እቲ ኣብ በረኻ ዘሎ ሰራዊት ኮምፕሊት ብዳርጋ 80 ሚእታዎት ግን ምስቲ ስርዓት ኣሎ ኢለ ኣነ ከምቲ ዝበሉኒ ኣይሓስብን እዚኣ ካናተይ ዝተዓዘብኩ ታንክ ዩ ረዳይ ኣብ ዝመፅእ ክንቅፅሎ ኢና ኣሜን ቴንክ ዩ መምህር የዛ ናይ መንእሰያት ጉዳይ ንነዊሕ ግዜ ብፍላይ ኣብቲ ውግእ ናይ ትግራይ ዝነበረሉ ብክልተ ሸነኽ ዝተፈላለየ መግለፂ ዝወሃብ ነይሩ ምስ ሰራዊትና ኣለና ዝብል ኣካል ነይሩ ብካሊእ ሸነኽ ከዓኒ ሰራዊት እዚ ኣካል ናይቲ ስርዓት እዩ ተባሂሉ ክጠፍእ ኣለዎ ክድምሰስ ኣለዎ ተባሂሉ እውን ብዙሕ ንሰምዕ ነይርና እስኪ ተመሊስና ንመርምሮ እቲ ጉዳይ ብግቡእ ጌርና ንርአዮ እቶም ትማሊ ኣክል ዝበሉ ይኹኑ ወላ ሎሚ ኣብዚ እዋን እዚ ብሽም ብርጌድ ንሓመዱ ተላዒሎም ተቃውሞኦም ዝገልፁን ዝንቀሳቀሱን ዘለዉ መንእሰያት ከምዛ ሕጂ እውን ሓውና ረዳኢ ኣብ ሰራዊት ከም ዝነበረ ገሊፁ ካብዞም መንእሰያት እዚኣቶም ሲ ዳርጋ 9 ካብ 100 ኣብቲ ሰራዊት ዝነበሩ እዮም እዚ ካብ ኮነ በቃ እቶም ዕድል ረኺቦም ወፂኦም ዘለዉ ንህለዉ ተቃውሞኦም ብግቡእ የርእዩ ኣለዉ ካብ ይኣክል ይኹን ኣብ ብርጌድ ንሓመዱ እቶም ዕድል ዘይረኸቡ ግን
ደም እንዳጣዓሞም ኣብኡ ትእዛዛት ናይቲ ስርዓት ንክፍፅሙ ይግደዱ። ኣብ ዕድል ዝረኸቡላ ግዜ ድማኒ ይወፁ ወፂኦም ብተግባር ከዓ ኣብ ምቅዋም ወይ ከዓ ፎቅ ክብልዎ ንርኢ ማለት እዩ። ስለዚ ነዞም መንእሰያት እዚኦም ብኸመይ ኢና ክንገልፆም ዝግባእ? እዚኦም ኣካል ናይቲ ሰራዊት እዮም፣ ብኣካል ናይቲ ስርዓት እዮም እዚኦም ክድምሰሱን ክጠፍኡን ኣለዎም ክበሃል ይግባእ ድዩ? ወይስ እዞም መንእሰያት እዚኦም ተገዲዶም ንባዕሉ ኣብቲ ናይ ወተሃደርነት ነገር ኣብ ሓደ ምዕቡል ዓዲ ባጀት ብግቡእ ገይሩ ንሰራዊትን ገለን ዘብል ክሳብ እውን ከም ስራሕ ሰብ ወተሃደር ንክቁፀር ባዕሉ ብምርጭኡ ዝኸደሉ ደሞዝ ኣለዎ፣ ገለ ፋሲሊቲስ ዝረክበሉ ብምርጭኡ ዝኸደሉ። ኣብ ሃገርና ግን 11ስ ግሬድ ገና ቆልዑ ሓንጎሎም እውን ከይበሰለ ከሎ ተገዲዶም ንሳዋ ምስ ወረዱ ኣኪልዎም ዕድሜኦም ሙሉእ ኣብ ከርተት ኣብ ናይ ኣገልግሎት እዮም ዘሕልፍዎ ማለት እዩ። ስለዚ ነዚኦም ዓይነት መንእሰያት ስኻ ብእንታይ ሽሙ ጌርካ ምግላፅ ወይ ዝኾነ ሰብ ብከምኡ ገይሩ ምግላፅ ከም ኣካል ናይቲ ስርዓት ጌርካ ምግላፅ ኣነ ብወገነይ ናይ ብሓቂ ዓብይ ጌጋ እየ ዝብል። ኣብነት ወላ እውን ኣብ ዝሓለፈ ግዜ እቲ ማለ ዓርቢ ክንዘራረብ ከለና ከም ሕቶ እውን ኣቅሪበሉ ዝነበርኩ ምስዒ ንምንታይ እሞኒ ኣብ ገበናትን ኣብ ገለን ተጠላቂዮም ስለ ዝፀንሑ እንተደኣ መፂኦም ኣብ ደንበ ተቃውሞ ክሳተፉ ከለዉ እቶም ሓለፍቲ ክመፆም ዝኽእል ፀገማት ስለ ኣብ ግምት ዘእትውዎ እዮም። ተፀላቂዮም ነይሮም እዮም፣ ገበናት ፈፂሞም ነይሮም እዮም። እንተደኣ ኣፎም ከፊቶም ኩሉ ሓቅታት ከውፅኡ እንተደኣ ኮይኖም ነዞም ሰባት እዚኣቶም ዝሓዘሎም ምስጢራትን ንሱ ጭቡጥ ዝኾነ ዝፈልጦ ነገራት ስለ ዘሎ ንኸየቃልዖም ፈሪሆም ክኾኑ ይኽእሉ እዮም ዝበልኮ ወላ ስዒድ እውን ሕቶ ዘቕረብካለይሲ መሊስካያ ባዕልኻ ኢሉኒ ካብቲ ንግምቶ ነገራት እዩ። ስለምንታይ ኢና ንሕና ነቶም ሰራዊት ነቶም ሓለፍቲ ዝነበሩ ሰበስልጣን ይኹኑ ወይ ከዓ ሓለፍቲ ዝነበሩ ይቕሬታ ክሓቱ ኣለዎም ንብል፣ ንመንእሰያት ግን ይቕሬታ ክሓቱ ኣለዎም ትማሊ ኣብቲ ሰራዊት ስለ ዝነበሩ ኩሉ እቲ ኣብ ልዕሊ ህዝብና ድዩ ወላ ኣብ ነንሕድሕዶም ዝፍፀም በደላት ኢሳያስ ኣፈወርቂ ወይ ቶም ምስኡ ዘለዉ ኣብ ታሕቲ ወሪዶም ዝፍፅሞ ኣይኮነን፣ ብኦም በዞም መንእሰያት እዩ ዝፍፀም። ነዞም መንእሰያት ግን ይቕሬታ ንክሓቱ ሓቲትናዮም ኣይንፈልጥን። ብኣንፃሩ ንሕና ንዳናገፅ ምስኦም ኩሉ እቲ ዘሕለፎ ስቃይን መከራን ብግቡእ ገይሩ ስለ ዝርዳእና ተገዲዶም ትእዛዝ ክፍፅሙ ዝግደዱ ዝነበሩ ዳ እምበረይ ብባህጊ ብድልየት ባዕሎም ዝፈፀሙ ጉዳይ ከም ዘይኮነ ክርዳእና ይኽእል እዩ ኩላትና። ስለዚ ኣነ እታ ሕፅር ዝበለ ነዛ ጉዳይ እዚኣ ከነስተውዕለላ ይግባእ። እቲ ሰራዊት ኢልና ንገልፆ ዘለና መንእሰያት ልክዕ ከምዞም ሎሚ ብርጌድ ንሓመዱ ኢሎም ተላዒሎም ዘለዉ ካብኦም ዘይፍለ መንእሰይ ይብንዮ ዘሎ። እዚ ብርጌድ ንሓመዱ ተባሂሉ ተፈሊጡ ዘሎ ኣብዚ እዋን እዚ ካብቲ ስርዓት እቲ ኣምሊጡ ኣብ ደገ ንክወፅእ ዕድል ረኺቡ ኣቐዲሙ እውን ሕጂ ረዳኢ ክብልኹም ዝፀንሐ 80 ካብ 100 ዝኸውን ኣነስ ወረገ ወላ ካብ 9 ካብ 100 ወይ ካብ እውን ላዕሊ እውን ክኾኑ ይኽእሉ እዮም ይብል። ምክንያቱ ብጀካቶም ንገለ ረብሓ ኢሉ ኸማን ከም ጀዋሲስ ገይሩ ኣብቲ ሰራዊት ዝሰርዖም እሶም ከማነይ ብምሉእ ዕግበት ነቲ ስርዓት ክከላኸልሉ ኢሎም ዘይኮነ ንገለገለ ረብሓ ንክረኽቡ ተጀሱስን ገለን ክሰርሑ ይኽእሉ። ግን ዳርጋ ብምሉኡ ተገዲዱ ነቲ ዝመፆ ትእዛዝ ዝፍፅም ዘሎ ኣካል ስለ ዝኾነ ካብዞም ብርጌድ ንሓመዱ ይኹኑ ይኣክል ይኹኑ ወላ ገለ ኢሉ ዝለዓል ዘሎ መንእሰይ ጨሪሶም ዘይፍለዩ ኣካል ናይ ህዝቢ ዳ እምበረይ ኣካል ናይቲ ስርዓት ኣይኮኑን ኢለ ክድምድም ኣፈቱ። ቴንክ ዩ። ጽቡቕ ኣሚኖ። እንታይ እቲ ኣብዚ ዘገድስ ከምቲ ዝበልኮ ዓንተወይ ምእንቲ ሰራዊትና ዶ ምስ ሰራዊትና ኢልና ብዘሕለፍና ብዝቕረብናዮ
ምስ ሰራዊትና እንተልና ውግእ እናተሰደደ እናተጨፍጨፈ እናቀተለን ከሎ ኣካሉ እናሰንከለን ከሎ ምስ ኢሳያስ ጠጠው ንብል ኣለና ድላይ ካግበሮ ንብል ኣለና ማለት እዩ ናይልና ምእንቲ ሰራዊትና እንተልና ግን ሰራዊትና ብሕማቅ ኩነታት ከምዚ ሕዚ ዝገልፆ ፀናሕካ ተገዲዱ ካብ ሕቁ ወለዱ እናተመንጨተ ካብ ትምህርቲ እናተወስደ ናብ ውግእ ይኸይድ ስለ ዘሎ ምእንቲ እዚ ክንቃለስ ክንክእል ኣለና ምክንያቱ እቲ ናይ ፅባሕ ፊቸር ሰራዊት ንሱ ስለ ዝኾነ ሰራዊት ጥራሕ ዘይኮነ እቲ ተማሂሩ ንሃገር ክልውጥን ኩንናን ዝግብኦ እሱ ስለ ዝኾነ ኢልና ኢና ዓሊልና ሕጂ እውን እንተኾነ እቲ ናይ ህግደፍ እዩ ኢለ ጠቂሰ ነይረ ዓንተወይ ምክንያቱ ኢለ ከዓ ምክንያቱ ንናፃ ሰራዊት እሱ ከዓ እንታይ ማለት እዩ ንኮንስቲቱሽን ናይቲ ሃገር ዘገልግል ብባይቶ ናይቲ ሃገር ውሳኔ ብዘሕለፎ ዝዋጋእ ሃገሩ ዝከላኸል ሰራዊት ስለ ዘይኮነ ህግደፍ እዮም ወነንቱ ህግደፍ እዮም ኣብቲ ዘይከውን እናወሰዱ ዝጭርስልና ዘለዎ ነቲ ሃገር ከዓ ኣብ ሕማቅ ኩነታት ዘብፅሖ ዘለው ኢና ንብል ዘለና መጨረሽኡ ግን ምድሓን ህዝብና ክንብል ከለና ምድሓን ወለዱ እዩ ምድሓን ሰራዊት እዩ ከመይ ጌርና ኢና ኣብ ኖ ክብለሉ ዝኽእል ቀሊል እኮ ይኮነ ሕጂ እንተደኣ ተኻኢሉ እቲ ህዝቢ ናዕብ እንተደኣ ኣልዒሉ ዝለኣኽ እቲ ሰራዊት እዩ እምቢ ህዝቢ ኣይሃርምን እያ ክብል ዝኽእለሉ ደረጃ ክበፅሕ ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዝኾነ እዚ እቲ ክሕለፍ ዝግብኦ መልእኽቲ ተረድኦና ናይ ሰራዊት ናይ ሓደ ሃገር ናይ ምክልኻል ሰራዊት ክበሃል ከሎ እንታይ እዩ ትእዛዙ ካብ መን ይቕበል ንምንታይ እዩ ዝከላኸል ኣብ ትሕቲ እንታይ ናይ ሃገራዊ ሕጊ ዝብሎ ክሪኦም ዝግብኡና እምባሻይ እስኪ ኣብዚኣ ንእሽተይ በስ ኣብዛ ትብላ ፀናሕካ እታ ምእንቲ ሰራዊትና ዶውን ወይ ምስ ሰራዊትና ትብል እዚኣ ኣብ ዝኾነ ይኹን ግዜ ናታ መንገዲ ናታ ኣገባብ ኣለዋ ንኣብነት ሰራዊት እዚ ወራር እንተደኣ መፅኡ ካብ ኢትዮጵያ ከምዚ ሕጂ ቀይሕ ባሕሪ ደሊና ኢሉ ኣብይ ዝለዓሎ ዘሎ ውግእ ተላዒሉ እዞም መንእሰያት እዚኦም እዞም ሰራዊት እዚኦም እንተደኣኒ ልኡላውነት ሃገር ንክከላኸሉ ኢሎም ጠጠው ኣብ ዝብልሉ ግዜ ዝዋግኡሉን ዝሞትሉን ግዜ ምስ ሰራዊትና ኣለና ክትብል ትኽእል ኢኻ ምስ ስርዓት ኣለና ይትብለን እዚ ዝመውትን ዝጠፍእን ዘሎ ሕጂ እውን እንተኾነ ምእንቲ ሃገሩ ከይትድፈር ኢሉ ዝዋጋእ ዘሎ እዩ ግን ኣብ ዝሓለፈ ኣብቲ ናይ ትግራይ ዝተረኣየ ውግእ ንኣብነት ንሕና ኢልና እንተደኣኒ ሰራዊት ኤርትራ ነቲ ዝምልከቶ ቦታታት ከም በዓል ባድመ መሳሊ ንኤርትራ ዝግባእ እንከሎ ከይተዋህበ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ነይሩ እሞ እታ ዕድል እቲኣ ረኺቦም ከዓኒ ነቲ ናይ ኤርትራ እዩ ዝበሃል ቦታታት ሒዞም ኣብኡ ዕርዶም ገይሮም ጠጠው ኢሎም ነይሮም ተትኾኑ ኣብቲ ግዜ እቲ ወላ እውን ሽዑኡ ምስ ሰራዊት ኢኻ ክትኸውን ማለት እዩ ምክንያቱ ነቲ ንኤርትራ ዝግባኣ መሬትን ቦታታትን ንክመልሱ ኢሎም ዝኸዱ ካብኡ ቀፂሉ ግን እቲ ስራሕ ካልእ እዩ ነይሩ ብትእዛዝ ናይቲ ስርዓት ንሳቶም ኣብ ውሽጢ ትግራይ ንክዋናጨፉ ተገይሩ ሓቂ ድዩ ኣይኮነን ዘይተረጋገፀ ነገራት እቲ ኩሉ ብጀኖሳይድ ደረጃ ድዩ ወይ ብገለ ብገለ ከምዚኦም ገይሮም እዚ ፈፂሞም እዚ ዝበሃል ንባዕሉ ነቲ ሰራዊት ከማነ ብድላዮም ዓይነት ገይሮም ገልፅዎ ነይሮም ሕሉፍ ሓሊፎም እቲ ኣዝዩ ጨካን ዝኾነ ተግባራት ዝፍፅም ዓመፃት ዝፍፅም እቲ ሙሸለኽ ዝኾነ ካብ ዝመታሕትን ካብ ገለን ዝመፀ ደኣ እምበረ እቶም ትግርኛን ገለንሲ የዋሃት እዮም ተባሂሉ ተገሊፁ ማለት እዩ ሕጂ ዝኩሉ እዚ ኣብዚ እዋን እዚ ስኻ ፈፂሞሞ ድዮም ኣይፈፀሞን ካብቲ ንልኡላውነት ሃገርካ ንምክልኻል ወይ ካብ ኤርትራ ተወሲዱ ዘሎ መሬት ንምምላስ ኢልካ ዝግበር ነይሩ እንተትኸውን ምስ ሰራዊት ክትከውን ትኽእል እቲ ነካይዶ ቃልሲ ንሕና
ምእንቲ ህዝብን ሃገርን ወይ ድሕነት ሃገርን ህዝብን ኢና ንብል ንሕና እዚ ሰራዊት እዚ ከዓኒ ኣካል ናይቲ ህዝቢ ዳኣ እምበረ ኣካል ናይቲ ሰራዊት ኣይኮነን ስለዚ ምእንቲ እዚ ሰራዊት እዚ ንቃለስ ኣለና ነፃ ንክወፅእ ነፃ ኮይኑ ድማኒ ሂወቱ ንኸመድራሕ ምእንትኡ ንቃለስ ኣለና ወይ ምእንትኡ ክንብል ንኽእል እምበር ምስኡ ኣብ ዝኾነ ግዜ ኮንካ እንትብሎ እቲ እሱ ዘካይዶ ዘሎ ቃልሲ ወይ እሱ ዝገብሮ ዘሎ ውግኣት ኣብ ምንታይ ተመርኮሰ እዩ ብኡ መሰረት ከዓኒ ምስኡ ትኾነሉ ግዜ ኣሎ ኣንፃሩ ከዓኒ ኣይፋል ትብለሉ ግዜ ክህሉ እዩ ማለት እዩ أنا حصرها يا أنا كملس بزح أي مدلهم جن أنتاي حدا تيم زكاة زلو كات الحمد خيد زلو جن نمكل خالها جراي كونن ذيك العالم نمكل خالها جراي كونن على ما أساس نمكل خالها جر إرتراي كونن نحنا بوتانا النبلو سراويتنا بقبوء تماهيرو بقبوء تعتيقو بسمين دب دبوب دب معراب دب زخون يخون يمسعنا زكالا سراويت مهنات أب كم زا أمسر لخوناتات كأ نقاوم ندقف أطاو كن بالنخلال يزي دوبات تحيسو كساب قدفو دوم سيجيب يازا كايد زرلو منتي سسلت آنو ما بيتيوب يعني من رقاقات يونا إساس ناي أبين وقع إساس منتي هاجر إرترا مدحنام كلا خلاي كونن تناي بعدم وقع سلزي زازمل مشارخ ترخي بيلو كيدو كلاي لولاوي زي كون حزبي لولاوي هاجر كتلو يتخلن تمالتيو لولاو الناس تهزبي لولاون دحر زي كوين لولاون نتو استخبره هزبي اندحر زي كوينو لولاو تهاجر الله بلا يتخلني خاطر تهاجر مالت هزبي مالت لزغون زي كوين مريت يعني مريت كاز مصاي السفره ስለዚህ እቲ ኤርትራዊ ህዝቢ ልኡላውነቱ ዝተኸብረ እታ ዝደኮና ሃገሩ ከዓ ልኡላዊት ክትከውን ትኽእል ማለት እዩ ኤኒዌይስ ናብ ባሻይ ከይድ ድሕሪ ዕቑባይ ፍስሓ ነቲ ሬከርዲንግ ጠጠው ከነብሎ ኢና እንደ ኣሚኖ ጠጠው ኣቢልካ ድሕሪ ዕቑባይ ፍስሓ ምውድኡ هاي مع صوخ قبل الله اوكي نتا من تخير الساعة نذا نايل أولى ونت فلاس أنا خاخم توساخ قبل كستاخ قبل لا تغير أنت بتغكرت حزب خردقها الأولى ونت ترجمه زي قبل السنة مريت مالت ويدو قلم السايم كبار محلاو قال يكون مبزحته حزبي مس مريت أساسي يريو جن الأولى ونت نتاعو مش سلطان نتاعها زي اجي مانيو زخون يكون نجر كتنكف كله نايت هاجر هابتي يكون دوب يكون حزبي يكون ولا انديفيدوال بدي قفع كله زما بوتل ونتي كل قناتات حزبون مريتون هابتون زما بوتل سلطان سي مانيو اجي تزلو سلطان اذا ديكتاتوراو سرعات يزبلو مالتي اجي نسو بثناتو عينتات تراغما ترجمو ندراونت يو ابزغل حساره مكرا زئتونا مالتي حزباو سلطان اندحرلو جن ديمقراسياو سلطان مالتيو كم تخل شعن بلو بايتو تخلو سلسته تكالات ناي سرعات منكس بملؤ خوف اندحريلو تهزبي يو زكالا خل مالتي وقل كل عال كله ديكلير دخون بتبايتو بتفصل مع الكالكاية فتصل زاتخ خدله كله نعوز خون تكالا له كاب تبايتو زنصبارقه شعود ما بفصل ما نايتي فصل مع الكالكا يكبر مالتي لازم كل جزء ريبابليكان كولا لوتي يتهاجر مالسي حزباو خونا له حزباو سلطان كله له الذي sovereignty is always interconnected with power مالتي political power مالتي كابو وسع خوينو لولاونت كمزنا يكل ولا حتى ترجم يقولي
كاب هزباو سلطان دحر وصا خوينو نسو مالتي لازم نسو نعو مسبحي يكون كستايو كان انتايو في انفورميشن نرخبو زلنا حجي بانش اوف انفورميشن سينا نركب بزح كنركب كلنا كن بزح شرافات كا هلو يخيل اجي نحنا كما يقرنا انا نعو نصنقو كما يقرنا انا فاكتس فلتر نقبر ويتخمسل بغير مالتي سب زز مسورو زز تراعيو يزهبكا مالتي مغنياتو فلا يبزو وانزي ميديا ناي ميديا زبن سلازخونه فيك نيوز كابو متن يزخيد مالتي لان علامهم كعوتو توم اكالات تربحت اكالات بب منقدهم يمزفنو ونتي زيناتات اجي حقي حسوت كل تحواوش سلازخيد نزيتات كما غيرنا انا ريفاين نقبرو نحنا دما نعود استبهل برانش وعقمي تكال كهلونا لو مالتي بدحريو نعو ريفاين غيرنا زماساسل فنو دما نحنا كنفلو نخيل مالتي قال نقرات كعر دلو تسفا زقصكا نقرات አሎ ህዝብና ከዲዑ ንአምነት ክትብል እንድሕርኮንካ አሸጋሪ ከቢድ ነገር ህዝብና ሪዒዱ እዩ እንተበልካ ይትዝሓሽ ምክንያቱ ህዝቢ ፀረ ጥቕሙ ኣይቃለስ እንዲ ብባህርያቱ ግን እንድሕር ሪዒዱ ግን ከፅቅጥ ይኽእል ክፈርህ ይኽእል ማለት እዩ ስለዚ ከመይ ጌርካ ኢኻ ተተባብዖ ነዚ ዝረዓደ ህዝቢ ክኸውን ኣለዎ ናትና ሚሽን ማለት እዩ እዚኣ እንድሕር ኮይና እምበኣር ንሕና ደኣ ከመይ ጌርና ኢና ንተባብዖ ክንብል ኣለና እሞ ስንዑ ዘድሊ ኣገባብ ቃልስን ኣገባብ ፈነወ ዜናን ትምህርትን ክንዝርግሕ ከመይ ጌርና ንኽእል ነዚ ጥበብ እዚ ሕጂ መንም ክባላሕቱ ዘለዎም ሊቃውንቲ መራሕቲ ውድባት ከምዚ ዝኣመሰሉ ማለት እዩ ኢንተሌክቹዋልስ ከምኡ ዝኣመሰሉ ነዚ ነገር እዚ ከመይ ገይሩ እዩ ክፍኖ ዝኽእል እሞ ነቲ ህዝቢ ካብቲ ዘለዎ ኩነታት ነፃ ከውፅኦ ዝኽእል ከመሓይሾ ዝኽእል እሞ ክቃለስ ንነብሱ ህዝቢ ንነብሱ እንድሕር ተቃሊሱ ኣብ ድብፃሕ ይበፅሕ ማለት እዩ ህዝቢ እንድሕር ንነብሱ ዘይተቃሊሱ ግን ዋላ መራሕቲ እንተተፀርዩ ወላ ብሱላት ኢሎም ምስኡ ኮኔክት ገይሮም ንዑ ከበራብሩ ዘይክብሉ እንድሕር ኮይኖም ትርጉም የብሉ ዕላማ የብሉ እቲ ኣነ ፈልጥ የባህሊ ብምሉእ እውን ተዳ ናብ ህዝቢ ከብፅሖ ዘይክኢሉ ነቲ ኩነታት ህዝቢ ረኺቦ ዘሎ ሓሳረ መከራ ንዑ ዘበራብር ነገር ደቂስዎ ዘሎ ክገብር ተደይክኢሉ ወላ ዝተምሃረ ዳስዋይ ንሕና ነቶም ስኮላርስ ስኮላር ዳዝ ኖት ሚን ሪቮሉሽናሪ ንብሎ ብምንታይ እዩ ምክንያቱ ንለውጢ ቃለስ ስለዘየሎ ማለት ነቲ ነገራት ኣፅኒዑ ንለውጢ ቃለስ ስለዘየለ ብሞይኡ ጥራሕ እንድሕር ኮይኑ በተዲቅነቱ ጥራሕ እንድሕር ኮይኑ ድዛረብን መፅሓፍ መዓት ፅሕፍ ገለ ገብር ይኽእል እዩ ማለት እሞ ይሰርሕ ደሎ ናብቲ ካብ ጭቆና ከውፃአና እንድሕር ኢልና ግን ኖ እንድሕር ኢልና then we say a scholar is a scholar of course but it does not mean revolutionary እዩ ማለት ኣይኮነን ኢልና ንዛረብ ማለት እዩ ካልእ ሓደ ከንዕርዮ ዘለና ነገራት ኣሎ ወላ ኣብቲ ናይ ሕዋር ትማል እውን ሰይድ ክዛረብ ከሎ ጋሻና ከከም ኣጠማምታኻ ሃጥም ንኢሳያስ ከም ሓደ ውልቀ ሰብ ንሱ እንድሕር ግዕዝ ኢሉ መሬት ሰላም እያ ትኸውን ዝብል ኣባሃህላ ብተግባር ኣብ ዓለም ርኢናዮ ዲና እዚ ነገር እዚ እቲ ሰብኣይ እንድሕር ምውት ኢሉ ዲክቴተር ደለኹም ውልቀ ሰብ እንድሕር ምውት ኢሉ ኣብ ኣኸላ ትሕቲ ሃገር ትመፅእ ትኽእል ድያ ተግባር እንድሕር 99% ኖ ናይ በዓል ኢዲ ኣሚን ንርአዮ ከይዶ ሓር በዓል ሙሰቨኒ መፅኦም ክሳብ ሕጂ ይቕጥቅጥዎም ኣለዎ ማለት እዩ ዚምባብዌ ሃብታም ሃገር እዩ ግን ዋላ ሓንቲ ቁም ነገር ገብር ኣይከኣልን ማለት ክሳብ ሕጂ ብሕማምን ብክንደይ ሽግራትን ይነብሩ ኣለዉ ማለት ንሓሙሽተ ግዜ ዝተመርፀ ኣካል ክኸውን ኣሎ ኣብ ካልኦት እውን ከምኡ ማለት እዩ እናተኻኽኡ ኸዱ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ንመንግስታት መንግስቲ ከም ውልቀ ሰብ ኣይቀውምን እዩ ከም ሲስተም ዝኸውን ካልኣይ ነገር ኢሳያስ ክፍራሕ ከሎ ከም ኣምላኽ ክእመን ከሎ ኣብ ባድመ ዝገበሮ ውግእ ጥራይ ኣይኮነን እዚ ልክዕ ከምቲ ዲሞክራሲ ቀሲላ ተዓቢ ዲክቴተርሽፕ ቀሲሉ ስለ ዝዓቢ ካብ በረኻ ጀሚሩ ዝዓበየሉ ኣገባብ ምልክዕ ኣሎ ማለት በዚ ከዓ ዮም ሕማቕ እናገበረ ከሎ ፈሪሆም ድዮም ርዒዶም ድዮም ወይ ካልእ ኣገባብ ካልኩሌሽን ነይርዎም ድዩ እዚ ኩሉ እናገበሮም ከሎ ክሳብ ምድፋሮም ከይተረፈ ክኸይድ ከሎ ነዚታት ኣቐሚጦሞ ይኸዱ ነይሮም ስለዚ ኢሳያስ ብግስ ክብል ነዚ ጥበብ እዚ ኣማዕቢልዎ ነዚ ጥበብ እዚ ታተ እንዳበለ ኣብ ድብፃሕ ዝበፅሕ ኣካል እዩ እዚ ተዓባብያ እዚ ብስርዓት ክርዳእና ኣለዎ ማለት ምክንያቱ ክንደይ ሊቃውንቲ ካብኡ ድበልፁ ካብኡ ድቕልፅሙ ከይተረፉ እዚ ኩሉ ሻዕ ኢና ንገልፆ ንዓኣቶም እንዳፀፀየ ካብ ዝመፅእ
المود ماني زأكل زمثل استقالوا هذه هوتهم زتفوزهم كله أكالسهم كلهم دولو قالوا دولو كتفق كله إذا كله خفصهم كله سي أنصر فيركا كو حدا نقدر تقبر سي نزونا بقمت كيتهم نقدامه عالم راينا مهدام سقم تخوز كله إذا نبعانو خامنتاي كباب رعد المئتا ويكا تحبابرناتو بقلش نخات مخان مالتي ويتسبيت مقبار كاو يغير خون كم زخ قبر هو خون كنسامع معل لنا زبل قال شنخات وانت سبيتاتون مقمات مالتي الذي نزونا الدقيقنا كنفلت يقبأنا مالتي إذن دحر كنفلت كيلنا إنا دحراي تقابا قالسي كنقيسو نخيل مالتي قال تتمزمزو تسرع دمزمزو بلاك ميل تقبر كله نتي دم بتقاوموسي انتايب انتاي توم بتقاوم لهم نغراس انتاي نحنا خمزي هاجراويان يقربنا انتاي سلازي قبرنا قلم التحبار نيشتي جيجان دحري إلنا مسكالوت حيلتات كن اللاجب كمز جرنا أنا نخيل كنبل مسوزات نهات دحري إلنا نزيع كتكمل لا يعني جد المارج كتكمل لا نهلكم أنا كو حسوت أكون كن زارة وكن بالروحهم يوم تقبروا كمز يوم تقبروا كلنا نحنا هذا تكبر معون نقبروا علنا جرنا يوم حجون نقبروا لنا نحنا مكارسي بصوتنا نابلو تزاربوا مستوم تقرأي تعوت زبلو أب تقرأي ذلو ميدياتات كم سرعة ما ينحسن ما تعرف تخوينهم يزاربوا له مقارستي أب كله مجانقتي لا توهانو يخدوا له مات أبزن نجار زند يداونا نزي سقينا حوش كنا بلو خينا خنا ناب حدا خن ودقينا مالت معاسينا خنا تصاريو مساعتنا لنا نتنجر كنا تصاريش ولا خياتنا خلنا نتحرقات فريتنا نفسنا بتدواسا من قدي بتديكتاتر كمزمزولو زي كل من قدي نودبا زيتي نشوخ مزمزولو زون كالي نقرات الدحر اليوم زياتهم دي تقراي تقرين يخو قوريهم دقالسو زياتهم اقازيام قوريهم دقالسو زياتهم قال يخو قوريهم دقالسو اندالي وغنኛታት ሃይማኖት ዓራብ ከሆኑ ወይ ገለ ከሆኑ እዮም ድቃለሱ እዚኣቶም ደይ ከም ዱዓንቶ ኣሜኖ ዝበሎ ጥባሓት እዮም ዝገብሩ ዘሎ ገለታት ዓይነቱ እንድሕሪ ከምኡ ክብል ኮይኑ ንሕና ነዚ ነገራት ድማ ፅቡቅ ዝኾነ መልሲ እንዳሃብና ፅፉፍ ውደባ ክንገብር ይግባአና ማለት እዩ ብፅፈትና ክንቅድሞ ኣለና ምክንያቱ ብኣንፃሩ እኳ እንታ ክንገብር ኣለና ነሱ እሱ ዝገብሮ ዜጋታት ወገናዊ ከም ምዃኑ ዓሌታዊ ከም ምዃኑ ከመይ ገይሩ ሰብ ከም ዘባእስ كما يجرو هوكت كم تجبر كما يجرو كم تغسل حزبنا خمسة نصف أتم كلنا زجبرن نعنا لسافرنا زلوا نابو كم تقلنا خمسة سنة لنا ماذا بركنا شو كم جريز النوابر دلوا ماذا نحنا كم جرنا يكوننا النوابر نسخة خام زجير كات النوابر دلها حزبنا تبرش دلها إلا نتم كلنا ريل قما بالله نحنا أبتن عنا دلنا بترنافات أمسينا بصفة بكر حتى سب كرينا كلون حساوي إذا حساو منقصي إذا حساو سرعة كبل كبكع له بس السر رحمه ترى عبقله رهيبنا عروة نحنا كنا جرناكم هنا بتبي الحنطق على يخرج عنا صغير مالتي الذي الجواب أنا سأودا دبنا أزيو أقداسي مالتي artists كتكم كلسو نعنا دواسون نعنا لصرفو نعنا زبلو درفتن قلن كبر كله نحنا قاعد درفت خنفري كنبكع عليه ميدياتات كم سرعات سو معاتيهم حجي افريم وزلو ميدياتات هقدف نحريهم لك كم تناي بروياني نورو كلهم كندومن لعليهم غيرهم يوم حجي ذكالس زلو مالت قلت يوم كم زقاور له ويرازتي نهاجري يتمثل له دايركت اللي زلو حنت نغري يقولون بجكاد انتري وين زلهم زومات مالت ولا حنت يقول نرايه تريلنا حاسس ولا حنت يقول ስለዚህ ኣብዚ ደረጃ እዚ ከመይ ጌርና ንበፅሕ ምክንያቱ ናትና መልእክትስ كم يجري محلات نتهزبهم نتزدلنا يو طلبات زمال كابرع بزوس تديكتاتر سيستمي كم خانو زنقدر تديكتاتر حشوت كم زرقع نزو كلنا تفولسيفاي زقبر ميدياتات كم يجرنا نقبر نزا نقبر وزحات كل سمرة شحن ميتر ودبات دلو ولا قال دلو ناقد كتم تسأل لك مالتك significant زغنه بلحت زلوا أكلات كتأكد إن حركي إلك ما راح أنت لا أخوينتي أبغى ساعة then quantity follows بquality ندحر جميلك quantity follows ناتنا شجر حجي ثم كورونا نعرف نزل كلنا ولا ناي صورنا ناي ودباتنا خلنا بالكلنا شجرنا أنت أخوينو مالتي it was not qualitative nationalism زولدو قداي سلزخونه أبتسع تغاني nationalism هالبن سلزنا بريء بسرعة إلو ولا جبهة تدفع
ولا شعبية تقصل ستيل ناشوناليزم سي هل يزبل لي رومالتي الذي ازي يخيدن بل نتي بقعت ديمقراطيا وبقعت كاو تبقشي يكون نقيلو مالتي الذي كابت الصفوفن تطعن معروين ايكون انت بقشو كاب هاجراوي سمعاتي كاب هاجرنتي سبيب هاجرنت كاني بزح قالوا تاو صعبينات قالوا هذا كوينات يمص امنغو دبات انترفنشن يمص مسكاروت علامات مسدع مسغليوم حيالات منግስታት يمص እዚኦም كلهم حلفنا يمن نتوم كلهم زغودنا አካላት ነገራት حلفناهم انت دا هن ደግሞም ከና حجي which we are doing ኮሙን ገብራለን አሜሪካን ታይ ከም ዝገበረትና ንፈልጥ ናብ አሜሪካ ካን ጎይለ ታሃኺብና ናውና ንኸይዳን ይሰልጠና له ካን ብራለን እዚ ሰልጠና له አነ በወገኔ ሰልጠና አይኮነን ዘው መሊስና ኢና ኣብ ቀይድ ሽግርና አቱ ዘለና ብዞናውን በዓለም ለኻውን ደረጃ ከይተረፈ ምክንያቱ ከቢብና ዘሎ ኣብ ምንታይ ኢና ኸፊልና ዘለና ኤርትራን ሕሪና ኩሉ ከቢብና ዘሎ ነገራት ንርአዩ ታይ ፀገማት እዩ ዘሎ من أنصار من يقالسالو نحنا خما حزانا من كخون أب قمت بزقسو من قدي إنا خنقالس قبالنا إذا خنقبر عند حرديكي إلنا لك موريبا عندهم كون موتي إنا خنكون مالي نهزبنا خاني هكين تقمونينا لذا أنا إذا صبوق نخيل لنا زبل الزراربا أي واحد الليل فسي ما قبول صغير نقرات يكون مخنياتو ماليسو إكسبرايت نقبرو له من قدي بديكتاتورسي نغيد تحر السرعه زي نحر كمتي ديفاين نغبرونا باثيوبيا عوسنا كمزي تعبابيو كاب عنتبو خمزي لا ابزعق بز نحر نبل كوينا نحت زياده برسنتج امنتناتنا السبزني ارترا كم دي لا سانتا خبراي تفتيل بتغبار كارينا لنا بعلو خاد زاربو زلو نغرات حنت يبلكم يبل አለው ማለት እዩ እዚ እንዳበለ خلو هاجرنا اب حدا درجه سي اندحرت حزبي تحاتيتو شجر اقاطع ما خوينو شجر نعوم شجر عين من يلومن نا اثيوبيا شجر على اثيوبيا مومنتوم هبات النمبر اثيوبيا تعيت ندحر كويناكو ات وان ستيج كو غير تا ميكانيزم كو حنت كمزا ناي كوبيك ابز عدي كندا ريفرندم غورو زبار مو فيل غبرو بستفراله منغدي اندحرناتنا ابكمو ما عدي تقريبا زين اندحري ولا حنت نجر نبلعون شاتيون ديبلنا حزبنا تودي ولا حنت نجر كوينو اغابا قال سنانا دما خمزت ريو زلنا تدا كوينو اوتوماتيكال ابو كلا تا برسنتج نصانت زمصانا لا نابيت اثيوبيا حد نجاح تمس حدنت ان برينسيبل اين صلونين جين وات حدنت كمص زخيل ولا زي بان افريكانيزم كمص زخيل كاب ديمقراسيا وطعنا لا نفس وكف هاجري تبقسلو نفس وقت هاجر اندحر تعيت خوينا ديمقراطيك اندحر خوينا دحر مس غوربيتا زلو زي ايغاد زبحال ايكواس زبحال غل زبحات نا ساوث افريكا زلو غل يخلو انتخابا زلو ناصري خيل زين زهول افريكا مالتا بان افريكانيزم كتمص تخيل otherwise philosophy is philosophy فلسفنا خوينا يترف نعو زدلق بايتاتات كسرنا حكاني نزل عالم يتقلب معناتي مو ابزي كنت تقلل باشا ودي ابز بتعامل خنتك علنا انا انتاي بمنتاي حتو كود يدلي نقابا نبعلو كعينت ستاند غيري ابزا خنوتا زياسي انتاي يخغبر زخيد زلو غدايسي كماي كموزنعيو دمص لوميديو كاله معلتديو السبب مالتي which is نطقماي كبل مالتي حتى زلو نطقم خلاتنا غامو غيرو مالتي غني لي اوكي برا عقباي يغني اللي ما بزرو دحر باشاي انتاي تزارب نديو فيجي شغل كون كل لون دحر عامي ملكا مليسكا تي حاسب كاز نبركاس ويت الدهنا غير ويكات في الصعب مالتيو قال حجي انا من الباس بزنا بوداتا بيتنا ابين سياسن قلمرن كو غدي فاسني ولا دحراني اشتي قلص اخل انا سني نمص علنا قدام نبزي قدام نمص نزاربك ريساتنا نهب عندنا واحد اره نايب حقي مع كل زي زعربتك دا يقبرالو انا يبلي حد حديثي ورفسي مع باليس جيرادرو انا سكن نفسي سي اريميادو نفسي سي اما عبيليادو وكا كاب حدا بنسمع حدا بنسمع انتيريادو اتازن تركوا باي
ዝነጥሩ እኳ ባይታ ኻስ ንህዝቢ ኤርትራስ እንታይ ፍራ ኣምፅኣትሉ እዚኣ ከምኡ ክብድሃልና ፀኒሑ ዋላ ኩላህና ንዘራረቡ ዘለና ባሻይ እንታይ ኢና ንገብር ዘለና ሓቂ ስለዝተዘራርብና ኣነ ደስ ብለኒ ቢኮስ ምስ ኣሕዋተይ ተዘራሪበ ሳትስፋክሽን ከመን ኣለኒ ይመሃር ከዓ ኪንኡ ግን እንታይ ኢና ፍረ ንገብር ዘለና ንህዝቢ ሕጂ ኣብዚኣስኒ ለሰይ ፕራክቲካሊ ዙም ተዛሪብና ዙም ምናልባት ሪኮርድ ክኸውን ወይ ከማ ናብ ፌስቡክ ከይድ ክኸውን ክንደይ ሰብ ሪእዎ እቲ ፌስቡክ ዘሎ ክሪኦ ክእል ክኸውን ዳሕራይ ህዝብና ብምንታይ ሰምዖ ኣይሰምዖን ኢኹም ናይ ብሓቂ ሕጂ ከይደ እንታይ እሞ እንታይ ኢኻ ትብል ዘለካ ኣዋይ ክትብሉኒ ትኽእሉ ኢኹም ኖ ፅቡቅ ሕቶ እዩ ከማን ኣነ ከማን ክብዳህ ዘለኒ ሰብ ስለዝኾንኩ እዩ ሕጂ ኣነ እቲ ካይዳና ውሁብ እንዲሁ እቲ ጊቨንሲ we have to accept it ውሁብ ዝኾነ ኣካይዳ ንሕና ውድባት ኣለዋና ርዕዋት ውድባት ድን ኣይኮናን ድን እዘን ዘለኻና እዘን ንፈልጣን ተኣኪቡ ዘሎ ዝሰርሕ ኣለኹ ዝብል ልካ ከማና ዝሓልየሉ ነቲ ህዝቢ ማለት እዩ እሞ ሕጂ ኣነ ምስ ሕዋር ኮይነ ከም ሽማግለ ኮይነስ ነዘን ውድባት እዚአን ከነቀራርበን ኣለና ኣነ ተስፋ ዝተኣከበ ዘሎ እንድሕር ኮይኑ ስኒ እዚኦም ተኣኪቦም ኣሎ እዚኦም ተኣኪቦም እንድሕር ሓደ ድምፂ ኮይኖም ሓደ ድምፂ ኮይኖም ከዓ ንህዝቢ ኤርትራስ ተስፋ ክህቦ ይኽእሉ ብሓደ ድምፂ ብሓደ መሪሕነት ከማን ክዛረቡ ይኽእሉ እዮም እዚአን ስለዝተባህለት ኦልሞስት ዳርጋ ዓመት ከማን ኮይኑ 10 ወርሒ ኮይኑ ማለት እዩ ላዕልን ታሕትን እንዳበልና ነትን ሓርጎፅጎፃት ዝመልኦ ኩሉ ኦኬ ኣብ ኢድካ ስለዘየለ ትጭብጦ ስለዘይኮነ ትውንኖ ስለዘይኮነ ኣብ ሓደ ከተማ ኩልካ ተቐሚጥካ ከማን እስኪ ከምዚ ንስራሕ ትብሎ ደየለ ብዙም እንዳተራኸብካ ነቲ ዝጥዕሞ ነቲ ዘይጥዕሞ እንዳኾነ ዝኸይድ ዘሎ ኣገባባት ብምዃን መጠን ሕጂ ነየንዳ ዓይና ንሕና ንቕድሚት ከነሰጉም ንብል ዘለና ለሰይ ሕጂ ኖ እቲ ዝዓበየ ምንቅስቓስ ዝተረኣየሉ ምንቅስቓስ ናይ ኣብ ወፃኢ ዘለና እዞም ደንበ ተቃውሞ ንበሃልሲ ናይ ይኣክል እዩ ኣነ ልዕሊ ብጌድ ንሓመዱ ከማን ዝበልኮ ሙሉእ ኤርትራ ተበጊሱሉ ዝነበረ ብሕምቀትና ዳስ ወዳይ ሰይ ኣነ ብሕምቀትና ዓነው ኢሉ ብሕምቀትና ቢኮዝ ተስፋ ናብ ካልኦት ጥራሕ ኣነ እታ ዝብላ ብሕምቀተይ ክብላ ንኽእል ተስፋ ንካልኦት ስለዝሃብኩም ወኣባል የይለስ ግን ተስፋ ንካልኦት ክሰርሑሉ እዮም ስለዝበልኩ እንዋዕ ኢሉ እዚ ንሪኦ ዘለና ከዓ ብወገኑ ከዓ ሕጂ ረእይዎ ሞ እቲ ምንቅስቓስ ብርጌድ ንሓመዱ ይምፅእ ምስ ዝኾነ ይኹን ጉድለታት ዘለዎ ኣብቲ ደቂቕ ኣሉታዊ ዝኾነ ሸነኻት ጥራሕና ነድህብ ይኸለኻ ሕጂ ነዚ ከዓ ንሃርሞ ስምዑና እዚኦም እኳ ድሰምዑ ኣይመስሉን እዮም ዞም መንእሰያት ንሕና ተዛሪብና ኣይተዛሪብና እዚኦም ኣረብቶት እዮም ዝብሉና ግን ኣብ ምህራም ሓይሊ ዘለና ኮይና ይስምዓኒ ሓቂ ንዝኾነ ይኹን ነገር ንእሽተይ ዝተበገሰትሲ ክንሃርሞ ጥራሕ ኢልና ንውገስ ዘለና ኮይኑ ካባይ ጀሚሩ እንዲ እሞ ኣብቲ ናይ ምህራሙ ንዝኾነ ይኹን ምንቅስቓሳት ደይምኻድ ልዕሊ ዝኾነ ይኹን ሓቂ ክንርዳእ ዘለናስ ህዝብና ክትስእ እዩ እቲ ተስፋና እዞም ኣብ ዝወፃኢ ዘለና ንሕና ለሰይ 250,000 ድዩ ዋላ 5 ፍርቂ ሚልዮን ዲና ዘለና ኣብ ሓደ ቦታ ከማን ተትእከብ ሰላማዊ ሰልፊ እንተንገብር ዋላ ሓንቲ ደንቲ ክንገብር ኣይንኽእል ኢና ነቲ መንግስቲ ትኳዕ ከማን ክንገብረሉ ንኽእል ኢና ህዝብና ኣብ ውሽጢ ዘሎ እንተዘይተስዩ ህዝቢ ክትስእ ከዓ ደፍነትሊ ተሓይሉ ዘሎ ከዓ ሰራዊት እዩ ሰራዊትና ከዓ ከመይ ጌርና ነለዓዕሎ ኣብ ሰራዊትና ንሕና እዞም ኣብዛ ገዛ እዚኣ ዘለና ኣገዳሲ ኣለዎ ናረቲቭ ትረኻና ኣገዳሲ ኣሎ እንድሕር ህዝቢ ክሰሚዕ ንብለልና ኮይና ነዚ ሰራዊት እዚ ከዳሕዶ ነዚ ሰራዊት ናይ ህግደፍ ዶ ነዚ ሰራዊት ናይ ኢሳያስ ዶ ከምኡ ስለ ዝበልካ እተፍርዮ ነገር የለ እሰምዓካ እዩ ዘሎኖ ለውጢ ከምፅእ እንዳበልካ ንሕስ ንዑ ከዓ ትፀርፎ ኣለካ ኖ መሊስካ ካብ ከምዚ ዝኣመሰለ ናረቲቭስ ወይ ትረኻታት ናይ ብሓቂ ክንረሓቅ ክንክእል ኣለና ንሕና እዚ ሰራዊት እዚ ዝተጨቆነ ሰራዊት ከም ምዃኑ
السراوت يزوس ود حفتي ود حوي ود حفتها ود حوها خمها فاتشيو زي كونس تقديلو تسرعات السوس لزخنا ويكو قد فلو طعن هل مرجع كو يبلو انتهي تمرجع السراوت يزوسلي وي اب سراوت كاتلو وي كان تعد تنكينو خيرال انا مرجع يقبرون سرا تنتين كايخي نتعدى يبلون بستخاله متنسى او انت لا صنيحس نتم صدرو تسفا خوينس حدا وانكا تبالحيتو حدا نغر سبونتو كوسر كم دلو زي نخغبرو انا زي كمان ندك حوي دك حفتي زمهرو كل غزي عاولين بزارو حجي فرحت بال كمان يبلو حجي انس نسخهم داي ناي سرعات ساعات شو وي كان ناي هدف عندهم كلهم على التليفون بتليفون زرقوا له وي هاي بلوم كم يجر مود حفتيس ود حويسي كلنينا نسخهم تبلن لهاي كلني هو انتي كون داخلي سكن قرن اب ارترا له حلو اساس مرحله بقدف كايد والو انتي كون تدلينا عليه وسيدو مني بسراوت تيومني او من قصاصاتنا كم زخون يكون من قصاصات كلنا يخلي عاولهم دي يزاروا له من قصاصات ما شي حياه سلازخون ما نحنا اري انتي موبايل كنا رحجي حجي كمان كلها ناس نحسب لهم تسفى لنا ديو اب زون ودوات ترنيفن علنا زبل هذا الله سني زين بحاده مريحነት ወፅየን ንህዝቢ ኤርትራ ኣብ ወፃኢ ክዛረብሉ ይኽእሉ እዮም ክዛረብሉ ክበሃል ከለካ ንሕና ንኩላትና ብሓደ ክቃልሳና ይኽእላ እሞ ሚድያ ገይረን ግን ናይ ዲፕሎማሲ ስራሓት ክሰርሓ ይኽእል ኣብዚ ዕግበት እንተዳልዩና ኣብዚ ንኩላና ንሰርሕ ኣነ ብወገነይ ዕቁባይ ዕግበት ኣለኒ እቲ ተስፋ ዘለና ከማን ንስ እዩ ካልእ ዋላ ሓደ ተስፋ የብለና እቲ ካልእ ካብ ምርጫ ከነምፅእ ክንክእል ኣለና ኣብታ ናይ መወዳእታ ናይ ኣብይን ኢሳያስን ኣነ ኣብይን ኢሳያስን እንታይ ጠሚሮም እንታይ ኣባይሶም ክሳብ ሕጂ ዝፈልጦ ነገር የለን ኣነ ተባይሶም ከማን ኣይብልኒ ግን ሓደ ክስታይ ይድርበየልና ኣሎ ምእንቲ ኣብኡ ክንዛረብ ሪኢኻ ኣለካ ከም ዓብይ ሆሆ ሆይታ ኮይኑ እዚ ሆይታ እዚ ድማ ንዓና ግዜና ከጥፍኣልና ይብሉን ኣብኡ ከዓ ብዙሕ ግዜ እንተዘየጥፍኣና ከማን እዩ እታ ሜን ኩሉ ግዜ ክንዛረበላ ዘለና ንህዝብና ፍታሕ ብኸመይ ነምፃሉ እዛ ጥበብ እዚኣ ከመይ ጌርና ተባላሒትና ክንክእላ ከም ዘለና ኢና ክንወጉድ ዘለና ኩሉ ግዜ ኮይኑ ይስምዓኒ ይቐኒ ኣለይ Thank you, Obi. ናይ ንጋባእ ሕቶ ናይ ቴክኒካል ጉዳያት ናይ ዓቕሚ ጉዳይ እንተዘይኮይኑ ብዝከኣል መገዲ እቲ ዝካየድ ኣኼባታት ንህዝብና ይሕግዝ እዩ ብፍላይ ሓበሬታ ይህቦ እዩ ካብ ሓበሬታ ተዓፊኑ እዩ ዘሎ ህዝብና ስለዝኾነ ሓበሬታ ክበፅሖ ይኽእል እዩ በብመገዱ እንብሎ ንሕልፍ ማለት እዩ ምክንያቱ እንታይ ኢና ኢልና እቲ ህዝቢ ባዕልኻ ጉዳይካ ባዕልኻ እትሰርሓሉ ደረጃን በፂሕካ እምቢ እንተዘይልካ ምእንታኻ ዝሰርሓልካ የለን እቶም ክሰርሑ ዝደልዩ ምእንቲኦም ስለዚ እቲ ሽግራት እምበኣር እዝን ካብ ውሽጢ እዚ እዩ ምክንያቱ ካሊእ ፀላኢ የብሉ ህግደፍ እዩ ፀላኢ ኣብዚ ኩሉ ዘንብሮ ዘሎ ህግደፍ እዩ ኣብ ትሕቲ ሓደ ሰብ ጥራሕ ተቐይዱ ድዩ ወይስ ትስርርዕ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ረዳእ ክነግረና ፀኒሑ እቲ ህዝብስ ከም ሰራዊት እዩ ተወዲቡ ክብለና እንከሎ ውሽ ንሕና ንፈልጥ ነርና
كم سراويتي توديبو سيلز اب نفس وكف جزار لقبل كان كله او باي تفلت ايقا ناي سيلز السرارحة ازبل سرعة بوغن حموش تسد صمت الحمز فالتو نفس وكفهم حموش تغسرحون كله ثم 4 هاي فلتونيا ناي تحادي حدا نقر انت قوانيفو ستر كوين قدسل ما انتي ومعلتي بخمزي ابتحتي اكان سللا ناي إثيوبيا ابتحتي عفان ناي إثيوبيا زكايد زنبري ألسات قليلا يكون سلزخونه ننفس وكف جزا اب حنت ختماسي تي زلنا حبريتا لعلي شو حتى ناي سكيورتي ايجنسيز تاميتا اتي اولا دبا نتختما انتاي قبرو يمغاقلو مثالي كم ابيتو اب 25 مقيلهم ما نبلتا ختما سلازي حموشته زحازت نتحت قاعت ورد الدومبر ويبومبر نايتاني اشتي زوبا امون وإمنتي لا يقدافي أبوشتا هيسل العكلات تسريع عمان الساق أنا نفس وكف جزع تقوز عطر داباشاي انت لا بعلت بيتو كفي وانيرو واسموي زيت التلخيا ويجرك قيرا ويكا طاولا حد شمس يوم انت يوم it's a big question mark كابي متسيو سلمتاي حليف الله تمثل على سبيج سلمتاي إذا زخينو ببحنتي بدك أنستيو موصلي زكايد سللا مخنياتو إتيناي إحنا يقدف كاب قالت تعيزو زمسة وشات الدحاز سلزخونة أب حما كونتات تتحيزو له تهزبنا انتاي نقبر نحنا تنقوي اللي زلناي إذن فلتنا سلامنتا إنا نقر كنقبر زي كارنا اتي بودبات درجة خيد اللو زبهال تنودبات سلامنتا إن إذن نرى فلتان أتليست أرجنتيو لأن 4 عامة كوينو اتي تقاومو زبهال كاب زلع سلزخونة نحنا كم نقابع اتي خيد ذلو حابريتا نحبر هو effectively نابهزبي خيد يخلدو ولا بريديو انت سددنا بشورت ويف بريديو نسدد ندبنا ندبون قن من كان من يتحابيو تسمع زغيل اندحر زي وهي اويا وداد باخم زغيل سلازي تخقبر زكال ويشت او سررع مكيان اب سراويتنا اب هزبن تحبريتها قن بقولوا زكال مقد نحنا بزقالنا بسالي بيوتيوب يخيل بويب سايت خيل بفيسبوك يخيل اتي نزي كبصحو زخيل كنبب زخيل اب عد زلو انت لا انترنت هاليو امو ويب سايتس كريب زخيل انت خوينو ويكا فيسبوك اتو زخيل انت خوينو راح يخلي زخيل اصقامي تهزبسي بكل وجن تاثير انترنت خركب ايكلن قدم ولا سلز دخمه تباهيلو عندها منجست دو عندها قلدو كيدا تدول ميراز اجيغن السيكون كونه تباهيلو كم خوينو امو بزكال مقدقن نسبنا محباري صراحه كابوخي من عالو خكال كابوخي تستلع على هزبي زود دبل وقباب سرع مو اب هزباو نعم كعب بخيل منتيو بهالاي حجة انا ني سعيدن ردان
دحري معصاو أبت زقصل وقعنا ك كتقرب خجبره حجين عصاف كل لي مخنياتو ولا بتي ترانسفر مقبارون يشجر الناس لزلو كاب متأنو نلعلي ناخونتي بايتس مالتي زغونه أبز خنفتصمينا نايلومي وقعنا كبرن زخرن نتوم انت نحنا خنبر هاجنا أخذ كتصل استسوء سماعتاتنا